أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الاستعفاف عن المسألة. مانا بۇ مۇستەئىپ بولۇشنىڭكى بابىدۇر. مەسئەلىدىن، يەنى سوراشتىن. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزىنى پاكىز تۇتۇشى، يەنى ئۆزىنى پاكىز ساقلىشىنىڭكى بابىدۇر. يەنى تىلەمچىلىك قىلىپ، يەنى بىر ئادەمگە بېرىپ، ئانداق بەرسە، مانى بەرسىلە دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى بابىدۇر. مانا مۇشۇنداق قىلغان بولسا، يەنى ئۇ ئادەمنىڭكى سوراش ئېھتىياجى بار. سوراپ يېسە بولىدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن بۇ سوراپ مۇشۇنداق ئېلىپ يېيىشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نېمە ئەمەس، ھارام ئەمەس. مانا ھارام ئەمەس، مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق سوراپ يېمەستىن، بۇ ئادەم مەن بىر ئۆزەم ئىشلەپ مۇشۇنداق يەي، بىكار بىر ئادەمنىڭكى ئالدىغا بېرىپ خار بولغاندىن دېگەن بولسا، مانا بۇ قانداق بولىدۇ بۇ ئادەمگە نىسبەتەن؟ بۇ يەردە ئەمدى ئىستىفاف، ئىستەئەپپە يەستەئىففۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەپپە يەئۇپپۇدىن چىققان ئىسىم، يەنى ئەپپە دېگەن پاكىز بولدى دېگەن گەپ، ئىپپەتلىك بولدى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى گۇناھ، مۇنداق خاتا، پاسكىنا نەرسە بىلەن مۇنداق بىر ئارىلىشىپ ياكى ئۇ ئىشنى قىلىپ، بۇ ئادەمگە يۇقۇپ، مۇنداق قىلىپ قالمىغان ئادەم. مانا ئۇ ئىشنى چۇ قىلمىدى دېگەن گەپ بولدى. بۇنىڭدىن خالىي دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ يەردە ئىستەپئەلە بابىدىن. ئىستەپئەلە بابىدىن بولغاندىكى بۇ تەلەپ مەنىسىدە بولىدۇ. تەلەپ مەنىسى بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئۆزىنىڭكى پاكىزلىقىنى، ئىپپەتلىك بولۇشلۇقىنى بۇ ئادەم تەلەپ قىلىپ، يەنى مەن پاكىز تۇراي، مەن بوپتۇ خەقنىڭكى ئالدىغا بېرىپ يۈزۈمنى چۈشۈرۈپ پەس قىلىپ، مۇنداق قىلماي غۇرۇر، مۇنداق ۋىجدانلىق بىر ياشاي دەپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىستىفاف دەيدۇ. ئەمدى ئەنىل مەسئەلەتى. مەسئەلە دېگەن بۇ مەسدەر مىمى. سەئەلە يەسئەلۇ سۇئالەن ۋە مەسئەلەتەن دەپ كېلىدۇ، يەنى سورىغان. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمدە ئېھتىياجى بولغان بولسا، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى سورىغان بولسا، شۇ سورىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەئەلە، يەنى مەسئەلە. شۇ دەيدۇ. بىز ئەمدى ئەرەبچە گەپتە سوراش، يەنى سورىماق دېگەن بۇ مەسدەر، يەنى سۆز تومۇرى مەنىسىدە. ئەمما بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىدە مەسىلە باركەن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەسىلە سوراپتۇ، ئانداق سوراپتۇ، مۇنداق سوراپتۇ دېگەن گەپ. يەنى سوراشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر، يەنى دىنىي ئالىمدىن مۇنداق نېمە قىپتۇ بۇنى سوراپتۇ دېگەن گەپ. مانا مەسئەلە دەپ كەلسە، مەسىلە سوراپ، مەسىلە قىلىپ بەردى دەپ كەلسە، دىنىي مەسىلىنىڭكى ئۆزىنى سوراشقا تېگىپ، سوراش ئارقىلىق بىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم سوراپتۇ ھەم شۇ مەسىلىنى، شۇ دىنىي ئەھكامنى قىلىپ بېرىپتۇ دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ يەردىكى مەسئەلە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى دۇنياۋى، دىنىي مەسىلە بولمىغان، دىنغا ئالاقىدار بولمىغان مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى دۇنياۋى، ئۆزىنىڭكى ماددىي ئېھتىياجى بار. مانا مۇشۇنداق نەرسە نېمە قىلغان؟ سورىغان دېگەن گەپ. يەنى شۇنداق بىر نەرسە، دىنىي مەسىلە بولماستىن، يەنى دىنىي مەسىلە بولماستىن، بۇ دۇنياۋى ئېھتىياج، ماددىي مۇشۇنداق ئېھتىياج، پۇل ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىگە نېمىسى باركەن، ئېھتىياجى باركەن. مانا مۇشۇنداق ئېھتىياج بولغان بولسا، بۇ ئادەم، بوپتۇ، مېنىڭ ئېھتىياجىم بولسىمۇ، مەن بوپتۇ، مەن بۇنى سورىماي، مۇشۇنداق ئۆزەم ئىشلەپ، ئۆزەمنىڭكى سەبرى قىلىپ، مۇشۇنداق قىلىپ نېمە قىلاي بارغان، مۇشۇنداق بىر ھايات كۆچۈرۈپ ئۆتەي. مەن ئۇنى ئېلىپ يېمەي، خەقنىڭ قېشىغا بېرىپ يېمەي، دەپ، مەن مۇشۇنداق دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى پەزىلىتى ۋە بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ، بىز ئەمدى كىتابى زاكات دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇغان بولغاندىكىن، مانا ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە مانا بۇ زاكاتنى قانداق يەرگە بېرىش، بۇ ئادەمنىڭكى ئۆزى زاكاتتىن باشقا خەير ئېھسان قىلسا، بۇنىڭكى مەنپەئەتى ۋە ئۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا توختالدۇق. توختىغاندىن كېيىن ھەم زاكاتنى قانداق يەرگە بېرىدۇ؟ كىم كىمگە بەرسەك بولىدۇ؟ دېگەن مەزمۇندا توختالدۇق. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بۇ ئادەمنىڭكى شۇ سەككىز تۈرلۈك ئاشۇنداق يەرگە چۈشىدۇ. مەسىلەن، پەقىر، مىسكىن، ئۇ ئادەم قەرزدار ياكى بولمايدۇ. ئۇ ئادەم ياكى مۇجاھىد، ياكى بولمايدۇ، دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، ئاللا يولىدا ئىش قىلىۋاتقان بىر ئادەم. مانا مۇشۇنداق ماددىي تەرەپكە ئېھتىياج بار تۇرۇقلۇق، بۇ ئادەم ئۆزىنى ئىپپەتلىك تۇتۇپ، يەنى مەن بوپتۇ، يۈزۈمنى قارا قىلماي دەپ، مانا دىنىي تەرەپتىن، مانا بۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ بۇ ناھايىتى ياخشى ئىش. بۇ نېمە؟ ئوبدان ئىش. بۇ ئۇچۇ ناھايىتى ساۋابلىق بولغان ئەپزەلچۇ ئىشچۇ بۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىز سوراپ يېيىشنىڭكى ئۆزى، يەنى تىلەپ دەيلى، مەسىلەن، بىزنىڭكى نېمە تىلدا؟ يەنى بىر ئادەم تىلەپ بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، تىلەپ، مۇشۇ تىلەمچى دەيدۇ يەنە بىرسىگە. مانا مۇشۇنداق قىلىپ يېيىشنىڭكى ئۆزى قانداق؟ بۇنىڭكى ئىچىدە ھارام بولىدىغانلىرى بار. ئۇنىڭدىن باشقا، يەنى، سۈننەت بولىدىغانلىرى بار. يەنە بىرسى ئاندىن كېيىن مەكرۇھ ھەم مۇباھ بولىدىغانلىرىچۇ بار دەپ نېمە قىلىدۇ؟ ئايرىيدۇ. بۇنىڭ ئىچىدە ھارام بولۇپ يەيدىغانلار بولغان بولسا، يەنى ئۇ ئادەمنىڭكى سوراپ يېيىشنىڭكى ئۆزى ھارام. يەنى مەن پۇل بەرسەم مېنىڭ ئېھتىياجىم يوق دەپ ئاشتاق بېرىشنىڭكى ئۆزى ھارام بولىدىغان كىشىلەر كىم؟ ھارام بولىدىغان كىشىلەر ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى دىنىي تەرەپتىن، يەنى زاكات بەرگۈدەك بىر ئادەم بار. بۇ زاكات بەرگۈدەك ئادەم. بۇنى ئىسلام دىنىمىز نېمە؟ باي دەيمىز. يەنى ئۇ قانداق؟ يەنى 85 گرام ۋە ئۇنىڭكى قارشىلىقىدا بۇ ئادەمنىڭكى پۇل بار. بۇنى ئىسلام دىنىدا باي دەيمىز. ياكى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆۋەنكى دېگەن ھەدىستە بىر ئادەمنىڭكى 50 دىرھەم، شۇ ۋاقىت ئۆزى بەكىتىلگەن نەرسە، 50 دىرھەم پۇل باركەن. پۇل بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى سوراشقا بولمايدۇ دېگەن ھەدىسلەرچۇ بار. بۇ ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېگەن گەپ. يەنى 50 دىرھەم دېگەن بۇ قانچە بولىدۇ؟ 50 دىرھەم دېگەن گەپنىڭكى ئۆزى، 50 دىرھەم دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا، 10 دىرھەم 1 مىسقال. 10 دىرھەم 1 مىسقال بولغاندىن كېيىن 200 دىرھەم 20 مىسقال. ئۇنداق بولغاندىن كېيىن 50 دىرھەمنىڭكى ئۆزى 5 مىسقال بولىدۇ. 5 مىسقال دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا، 16، 17، يەنى 20 گرام ئالتۇن دېگەن گەپ بولىدۇ. 20 گرام ئالتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى، يەنى، 1 گرام ئالتۇننىڭكى ئۆزىنى ھازىر، مانا، مۇشۇ كۈننىڭ ئۆزىدە 60 دوللار. يەنى ھازىرقى كۈننىڭ لىرا ھېسابىدا 1350، يەنى 300، 350، مۇشۇنداق بولىدىغان. مۇشۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنىڭغا نېمە قىلساق، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ بۇ ئادەمنىڭكى؟ يەنى، 10 دىرھەم، 10 گرام دېگەن گەپ 10 000 لىرا بولىدۇ. يەنى 25 000 لىرا ئەتراپىدا. 25 000 بىلەن 30 000 لىرا ئەتراپىدا بۇ ئادەمنىڭ يېنىدا پۇل باركەن. مەيلى خەق بېرىپ تۇرغان بولسۇن، يا ئۆيدە بىر يەر قويغان بولسۇن، يانچۇقىدا بولسۇن، يا بانكىدا بولسۇن، ئۆزىنىڭ مۈلكى ئىكەن. مانا مۇشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى سوراپ يېيىشنىڭكى ئۆزى ھارام دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. يەنى يەنە بىرسىگە، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بىر كېچە كۈندۈزلۈك ئېھتىياجنى قامدايدىغان بىر نەرسە باركەن. مانا بۇنداق بىر ئادەمنىڭكى مانا سوراپ يېيىشكىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بىر سوراپ يېيىش. يەنى، سوراپ يېيىشنىڭكى ئۆزى مۇباھ. مۇباھ دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق رەسمىي ئېھتىياجى باركەن. ئېھتىياج بار تۇرغان ئۇنى يېمىسە بولمايدىكەن. بەك قىيىن ئەھۋالغا كەپ قالىدىكەن، خارلىنىپ قالىدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سوراپ يېيىشكىچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ دۇرۇس. يەنى دۇرۇس. يەنە بىر تەرەپتىن بۇنى سۈننەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان سۈننەتكە ئاساسەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان ئاشۇ ئادەتكە ئاساسەن، بۇ ئادەمنىڭكى قانداقكەن؟ بۇ ئادەمنىڭكى، يېسىما، يەنى سوراپ يېمىسىما، ئەمما چىدايدۇ ئۆزى. ئەمما بۇ ئادەمنىڭ بالا-ۋاقىلىرى بار، يا نېمە بار، سەل بىر ئېھتىياجى شۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇنى قامدايدىغان نېمە يوق. ئۇ سەبرى قىلىشقا ئۆزى قىلسا، باشقىلار قىلالمايدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا يول قويغاندىكىن بۇ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، بۇ مەكرۇھ، يەنى مەكرۇھ، سوراپ يېيىش نېمىنىڭكى ئۆزى مەكرۇھ، بار. يەنى مەكرۇھ دېگەن ئىسلام دىنىمىز بۇنى توغرا كۆرمىگەن. بۇ توغرا كۆرمىگەن نەرسە نېمە؟ مانا ھازىرقى دېگەندەك، مانا ھازىرقى، مانا مەكرۇھ تەھرىمىيە، تەنزىھىيە دېگەندەك، مانا مۇشۇنداق تۇرغان ھالەتتە يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى باي تۇرۇق قىلغان، قولىدا بار تۇرۇق قىلغان، ئاچكۆزلۈك قىلىپ، تويماسلىق قىلىپ، مەن بۇنى تېپىش ئارقىلىق، يەنى مۇشۇنداق سوراپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن پۇل تاپىمەن، پۇلۇمنى ئاۋۇتىمەن، مېنىڭ دەپ مۇشۇنداق يېگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى تۇرمۇشقا يەتكۈدەك پۇل بار. يەنە كۆزى تويماي، ئاچكۆزلۈك قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مەن ئۇ يەردىن، بۇ يەردىن يۈگۈرۈپ يۈرۈپ، مۇشۇنداق پۇل تېپىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ھارام. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھارام بولىدۇ. ئەمما يەنە بىر تەرەپتىن بۇ ئادەمنىڭكى سوراش ۋاجىپ بولىدىغان تەرىپى بار. سورىمىسا قەتئىي بولمايدىغان. ئۇ قانداق تەرەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ نەرسىنى بىر ئادەمدىن يېمىسە ياكى ئۇ ئادەم بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەمنىڭ قولىدىكى نەرسىنى ئۆزى ئىشلىتىپ، ئېلىپ مۇنداق ئىشلەتمىسە، ئۇ ئادەم ئۆلىدۇ. يا كېسەل بولىدۇ، ياكى بولمايدۇ، ھالاك بولىدۇ. ئەگەر مۇشۇنداق ھالەتتە بولسا، ئۆزىنىڭكى جېنىنى قۇتقۇزۇش ئۈچۈن، مېنى قانچىلىك نەرسە مېنى قۇتقۇزىدۇ، شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى سوراپ مۇنداق يېسىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى، شۇنىڭدەك قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىگە ئاساسەن، مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى مانا تەرتىپلەپ، يەنى، مۇشۇنداقچۇ چىققان. يەنى پەرز بولىدىغانلىرى بار، ھارام بولىدىغانلىرى بار، سۈننەت بولىدىغانلىرى بار، مۇباھ بولىدىغانلىرى بار، مەكرۇھ بولىدىغانلىرى بار دەپ. مانا بۇ ئادەمنىڭكى شۇنداق سەبرى قىلالايدىغان، چىدىيالايدىغان، مانا مۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم تۇرمۇش قامدايدىغان ئىش بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن بەك ياخشى. سورىماسلىق كېرەك. بۇ بابنىڭكى نېمىسى شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئاتا ئىبن يەزىد لەيسىدىن. بۇ ئادەم بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر نەچچە ئادەملەر ئەنسارلاردىن بولغان. ئەنسارلاردىن بولغان بىر نەچچە ئادەملەر. مانا بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ سورىدى. ئەمدى بۇ يەردە بۇ بىر نەچچە ئادەملەر كىم؟ مانا بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز بۇ شۇ ئادەملەرنىڭكى ئىچىدە ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بارتى. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى، ئۆزىنىڭكى ئاپىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر نەرسە سوراپ ئەكېلىشكە بۇيرۇيدىكەن. بۇيرۇغان ۋاقىت ئۆزىدە شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئەبۇ سەئىد ۋە ئۇنىڭدىن باشقا ئادەملەر باركەن، ئۇ نېمە ئىكەن؟ بەردىكەن. بەردى دەيدۇ. بېرىپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆۋەنكى گەپنى نېمە قىلغان؟ قىلغانتى. ياكى بولمايدۇ، ئەھلى سۇپپە دەيلى، مۇشۇلار، يەنى مۇشۇنداق شۇ كىشىلەرچۇ ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا سوراپ كەلگەندىن كېيىن نېمە قىلدى؟ ياندىكى بار نەرسىنى ئۆزىنى بەردى. ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى. سورىغان ۋاقتىدا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا يەنە بەردى. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم بۇلار يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بەردى. ۋاي، ئانى بەرسە، مانى بەرسە دېسە بەردى. ھەتتاكى تۈگەپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى نەرسە نېمە قىلىپ كەتتى؟ تۈگەپ كەتتى. نەفىدە يەنپەدۇ، دەيدۇ، يەنى تۈگەپ كەتتى. تۈگەپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم يەنە، ئۈچىنچى قېتىمدىن كېيىن يەنە كېپتىدە. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما يەكۇنۇ ئىندى مىن خەيرىن. مانا ئانداق بىر نېمەسىكى بولىدۇ ئۇ مەندە، ئۇ بولغان نەرسە نېمىدىن ئىدى؟ ياخشىدىن ئىدى. يەنى مالدىن ئىدى. يەنى مال، مېنىڭ قېشىمدا ماللا بولىدىكەن. مەن بىر سېنتتەك ئاشۇنداق ناھايىتى كىچىك نەرسە بولىدىكەن. مەن ھەرگىز سىلىدىن ساقلاپ قالمايمەن. يەنى سىلىدىن سوقۇپ، ساقلاپ، مەن يوق ئۇنداق چۇ دېمەيمەن. ئەددەخىر، مەن ساقلاپ، بۇنى سىلىگە بەرمەي، باشقا ئادەمگە بېرىمەن دەپ ساقلاپ ياكى ئۆزۈم مەنپەئەتكە ئىشلىمەن دەپ ئۇنداق ئىشنى مەن چۇ قىلمايمەن. مەن ئۈچۈن ئۇنداق قىلىش ماڭا لايىقچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى مانا ئىستىئپاپ قىلغان بولسا، يەنى بىر ئادەمكى ئۆزىنى ئىپپەتلىك ساقلاپ، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇنداق نېمە قىپتۇ، مانا سوراشنىڭكى ئۆزىدىن ئۆزىنى پاكىزلەپتۇ. يەنى ئۇ ئېھتىياجى بار تۇرۇقلۇق ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلماپتۇ، ئۇنى سورىماپتۇ. مەن سورىماي بوپتۇ، مەن سەبرى قىلاي، مۇشۇ بارغا، چىداي دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يەردە ھەرگىز شۇ كۈتۈپ تۇرۇڭ دېگەنلىك ئەمەس. مەن مۇشۇنداق ئېھتىياج بولغان نەرسىنىڭ ئۆزى مەلۇم مۇددەت، مەن مۇشۇنداق بولساممۇ، ئاندىن كېيىن مەن بىر ھەرىكەت قىلاي، ئاڭغىچە بىر ئىشلەي يا تىجارەت قىلاي، بىر ئىش قىلاي دەپ، مەن مۇشۇنداق ئىرادە قىلغان بولسا، مۇشۇ ھەرىكەتنى قىلغان بولسا، ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئىپپەتلىك قىلىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئىككىنچى بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، يۈزىنى خار قىلىدىغان، يۈزىنى پەس قىلىدىغان، بۇنداق غۇرۇرسىز، ۋىجدانسىز قىلىدىغان بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. قىلماي قانداق قىلىدۇ؟ يەنى ئۇ ئادەم ئىستىغپار قىلغاندىن كېيىن، ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئالدىغا بىر خار قىلمايمەن دېگەندىن كېيىن ئۇنى ئىشلەيدۇ. مانا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ تىجارەت قىلىدۇ. مانا كەسىپ قىلىدۇ. بىر ھەرىكەت قىلىدۇ. ھەرىكەت قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىگە ئاللا تائالا ئاندىكى بەرىكىتىنى بېرىدۇ. شۇ قىلىش ئارقىلىق تىجارەتنىڭكى، ئىشلەشنىڭكى يولىنى بۇ ئادەمنىڭ قەلبىگە سالىدۇ. ۋە شۇنىڭدەك ئىشلىسە ئۇنداق خارلىنىپ قالمايدۇ. خارلىنىپ قال دېگەن گەپنى چىقىرىۋاتىدۇ. چىقىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمگە ئىشلەيدىغان ئوبدان يەرنىڭكى، پۇل بېرىدىغان يەرنىڭ ئۆزىنى بۇ ئادەمگە نېسىپ قىلىدۇ. نېسىپ قىلغاندىن كېيىن بۇ ئادەمگە ئاندىن كېيىن ئاللا، ئىككىنچى ئادەمگە بارىدىغان بىر ھالەتنىچۇ قىلمايدۇ. چۇ قىلمايدۇ. ۋە بىر ئادەمكى يەستەغنى، بىھاجەت بولۇشنى تەلەپ قىلسا، بۇ يەردە بىھاجەت بولۇش، باي بولۇشنى تەلەپ قىپتۇ. يەنى نېمە قىپتۇ؟ ئاشۇ ئېھتىياج بار تۇرۇقلۇق مەن بىر ئۆزەم بىر باي بولاي، ئۆزەم بىر ئەقىل ھوشۇم جايىدا بولغاندىن كېيىن، مەنمۇ ئىشلەي، مەنمۇ نېمە قىلاي، تىجارەت قىلاي، يا بىر يەرگە بېرىپ بىر ئىشنى قىلاي دەپ، مەن ئۆزەمگە ئىككىنچى بىر ئادەمنىڭ ئالدىغا بېرىپ، مېنى خار بولۇشتىن ئۆزەمنى باي قىلىپ، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئالدىغا ئۇ بېرىپ، ئۇنداق قىلىشتا مەن بولماي دەپ، ئۇ ئادەم ھەرىكەت قىپتۇ. ھەرىكەت قىلىپ ئىشلەپتۇ، تىجارەت قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مەن بۇ ئادەمنى ئاللا تائالا باي قىلىدۇكى، ئىككىنچى بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، مېنىڭ ئېھتىياجىم بارتى دەيدىغان بۇنداق ھالەتنى يوقىتىۋاتىدۇ. يوقىتىۋاتىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە يەنە بىر ئادەمكى جەزمەن سەبر قىلسا، يەنى زورمۇز، تەسەببەرە يەتەسەببەرۇ دەيدۇ، تەكەللۇپ مەنىدە. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئېھتىياج بار تۇرۇقلۇق، ئېھتىياج بار تۇرۇقلۇق، يېمىسە قەتئىي بولمايدۇ دېگەن مۇشۇنداق تۇرۇقلۇق، بۇ ئادەم بۇنىڭغا چىداپ يۈرۈپ، ئاشۇنداق نېمە قىپتۇ، يا ئاغرىپ قېلىپ نېمە بولسا، بىر ھەرىكەت قىلىپ بوپتۇ، مەن پۇل تاپاي، مەن بىر ئىشلەي دەپ زورمۇ زور چىداپ ئىشلەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىگە ئاللا تائالا سەبر بېرىدۇ. سەبر قىلالايدىغان، مانا چىدىيالايدىغان، ھەر قانداق ئىشلىيالايدىغان، مانا ھەر قانداق ھەرىكەتكە ئۇنىڭغىچە كۆتۈرەلەيدىغان بىر خىل قابىلىيەتچۇ بېرىدۇ. بۇ قىلىش ئارقىلىق قانداق بولىدۇ؟ ئىشلىسە، ھەرىكەت قىلسا، بۇ ئادەمگە نىسبەتەن ھېچقانداق ئېغىر تۇيۇلمايدۇ. ئېغىر تۇيۇلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قانداق قىلغان گەپ؟ ئۆزلۈكىدىن ئاپتوماتىك ھالەتتە قانداقكى بىر ئادەم قورسىقى ئاچسا، مانا نان يېگەن، ئاش يېگەندەك، مانا ئىش بار يەرنىڭ ئۆزىدە ھەرگىز توختاپ قالماستىن، مەن ئىشلەيمەن دەيدىغان مۇنداق بىر ھالەت قىلىدىغان گەپ. مۇنداق بىر ھالەت قىلىدىغان گەپ. ۋە بېرىلمىدى بىر ئادەمگە، مانا سەبر قىلىشتىنمۇ ئەڭ ياخشى، سەبر قىلىشتىنمۇ ئەڭ بايراق بىر نەرسە بىر ئادەمگە نېمە قىلمىدى؟ بېرىلمىدى. يەنى بۇ يەردە ئاساسەن سوراپ يېيىشنىڭكى نېمىسى نېمە؟ سەبر قىلماسلىق. يەنى ئۇنىڭ چىدىماسلىق. يەنى شۇ پۇل تېپىشتىن ئىبارەت بولغان، شۇ تۇرمۇش قىيىنچىلىقتىن ئىبارەت بولغان نەرسىگە چىدىماسلىقتىن بولغان، روھىي تەرەپتە ئاشۇنداق بۇزۇلغان بىر خىل نېمە بولۇش ئۇ؟ ئادەم بولۇش. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى سەبر قىپتۇ، ھەرىكەت قىپتۇ، چىداپتۇ، مەن بوپتۇ ئىشلەي دەپ، خەق نېمە دېسە دېسۇن، مەن ئىشلەپ ئۆزەمنى بىر ھالال نەرسە بىلەن تېپىش ئارقىلىق مەن بالا-ۋاقالىرىمنى ئۆزەم تاپاي، ئۆزەم باقاي دەپ، مانا بۇ ئادەم پۈتۈن بۇنىڭ قارشىلىقىدا ھەر قانداق قىيىنچىلىقنى يېڭىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشى مانا نەرسىنى شۇ بېرىلگەن بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭكى ئېھتىياجى بار تۇرۇقلۇق ئۇنى سورىماي، مانا ئۆز، مانا كۈچىگە تايىنىپ ئىشلەپ تۇرۇپ، ئۆزىنىڭ تۇرمۇشىنى ئۆزى بېقىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق ئىشنى قىلغان بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا مۇشۇ ھەدىس دېگەندەك، جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ۋاقىتلىق بۇ قىيىنچىلىقنى يوقىتىپ، ئۆزىنى باي قىلىپ، خەقنىڭكى ئالدىدىمۇ ئابرۇيلۇق ۋە يۈزى يورۇقچۇ قىلىدۇ. بۇ نېمىگە باغلىق؟ ئىننەمەل ئەمالۇ بىننىيات. ھەممىسى نىيەتكە باغلىق. ھەممىسى ئىرادىگە باغلىق. ئانداق بولغاندىكىن، مانا شۇ يەردە مەن پۇل ئالىمەن، ئايەردە ئانى ئالىمەن دەپ ئاشۇنداق قاتاردا تۇرۇش. داۋاملىق ئۇ يەر بۇ يەردە مېڭىشنىڭكى ئۆزى بۇ ئادەمدە سەبرىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭچۇ بولماسلىقى. ئاچكۆزلۈك. ئاچكۆزلۈك. بۇ نېمە ئۇ؟ ئىنسان ئۈچۈن ئەڭ خاتا. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ھەر ئىنسان ھەر ئىنسانغا ئوخشايدۇ. بۇ يەردە بىر ئادەمنىڭكى كەمبەغەل بولۇش ياكى باي بولۇشنىڭكى ئۆزى ئاللانىڭكى تەقدىرى بولسىمۇ، بىز ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، بۇ سەۋەبكە باغلىق. نېمىگە باغلىق؟ ئۇ سەۋەبكە باغلىق. ما ئادەمنىڭكى، مانا، پۇلدار بولۇشنىڭكى ئۆزى، بايراق بولۇشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن نېمە قىلغان بولىدۇ؟ بۇ ئادەم ھەرىكەت قىلغان بولىدۇ. ئىشلىگەن بولىدۇ. ئەقىلنى، تەپەككۇرنى ۋە ئۆزىدىكى بولغان بارلىق قابىلىيەتنى ۋە پۇل تېپىشنىڭكى ھالال يوللىرىنى مانا ئىزدەپ، مانا بۇنىچۇ ئىش قىلغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇنى ئىشچۇ قىلغان بولىدۇ. مانا بۇ ئىش قىلغاندىن كېيىن بۇ ئادەم ھەرىكەت قىلدى. ئۇنى قىلمىغانلىقى ئۈچۈن روھىي تەرەپتىن مەرەز. نېمە ئۇ؟ روھىي تەرەپتىكى ئۆزىنى ئېزىلىش. ئۇ نېمە؟ مەغلۇپ بولۇشتىن ئىبارەت بولغان، يەنى ئۆزىگە بىر كىشىلىك تۇرمۇشتىن ئىبارەت بولغان نەرسىنى قامدىيالماي، ئىككىنچى بىر ئادەمگە ئوخشاش، قولى ئوخشاش، ھەممە نەرسە ئوخشاش. مانا بۇنى قىلالماي، ئاش ھەرىكەت قىلغان ئادەم ئوخشاش، بۇ ئادەم يېتىش، ھۇرۇنلۇق قىلىش، مانا مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە بولىدۇ. بۇ ئاساسەن روھىي تەرەپتىكى نېمە ئۇ؟ مەسىلە. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە ھەرىكەت قىلىش، قىلماسلىق مەسىلىسى بۇ. ئەمدى بۇنىڭدا، مەسىلەن، ئاغرىق ياكى بولمايدۇ، مەيىپ. ئۇ چاغدا ئىشلىيەلمەيدۇ. ياكى بولمايدۇ، بالا-ۋاقىلىرى بار. ئۇنى قىلسا بۇ ئىشنى قىلالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئۇ نېمە قىلسىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن. ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. مېنى ئاللانىڭكى ئىلكىدە بولغان، نەپسىم ئاللانىڭ ئىلكىدە بولغان ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، ھەر ئاينى، لەئەن. ھەر ئاينى، يەنى جەزمەن، مېنى ئالسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئاغامچىسىنى. ئاغامچىسىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئوتۇن تەرسۇن ئۆزىنىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىگە. مانا ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئۈستىگە ئوتۇننى، مانا تانا ئاغامچىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئوتۇن تېرىدىغان يەرگە، يەنى ئاشۇ چۆل جەزىرە ئاشۇ يەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئوتۇننى يىغىپ دۈمبىسىگە ئېلىپ، مانا مۇشتاق قىلسۇن. مانا بۇ ئادەم ئۈچۈن ياخشىدۇر بۇ ئىش. نېمىدىن ياخشى؟ شۇنىڭدىكى كەلگەي ئۇ ئادەم، بىر ئادەمگە كەلگەي، بىر ئادەمنىڭ قېشىغا كەلگەي، ئۇ كېلىپ ئۇنىڭدىن سورىغاي. سوراشتىن مۇنداق قىلىش نېمە ئۇ؟ ياخشى. مەيلى ئۇ ئادەم كەلسە مەيلى بەرسۇن، بەرمىسۇن. ئىشقىلىپ سوراش دېگەن، بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ بىر نەرسە سوراشتىن، مەن ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ، كىچىككىنە نەرسە بولسىمۇ، مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا ئەمەلىيلەشتۈرۈپ، بازارغا ئەچىقىپ تىجارەت قىلىش، بۇ ئەڭ ياخشى، بۇ قىلىش ئارقىلىق قوشقان بەخش. بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، مۇشۇ ۋاڭ بەرسە دېگەننىڭ ئۆزى، بۇ نېمە ئەمەس؟ ياخشى ئەمەس. بولۇپمۇ مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان، مانا مۇشۇ كىشىلەرگە، ئەر-ئاياللارغا بۇ ئىش نېمە ئەمەس؟ ئوبدانچۇ ئەمەس. دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇتلەق سوراپ تىلەپ يېيىشتىن، مانا ئۇ يەر بۇ يەرگە دىڭ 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 ئۇ يەرگە بېرىپ يېيىشتىن، مانا ئىشلەپ يېيىشنىڭكى ئۆزى ئەڭ تۆۋەن بولسىمۇ، ئەڭ تۆۋەن ھۈنەر. ئۇ قاۋۇ، مانا ئوتۇن، بىر نەرسە كېرەك تېرىپ ئارقىلىق شۇنداق سېتىپ بۇنىڭدىن پۇل نېمە قىلىش، ئۇنىڭدىن تېپىش. بۇ ياخشى دېدى. بۇنىڭ ساۋابى مانا ئەڭ ياخشى، ئەڭ ئوبدان ئىش، مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئەڭ لايىق نېمە بولغان بولىدۇ؟ ئىشچۇ بولغان بولىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق تەلىماتنى بېرىدۇ. ئەمدى مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەۋاتقان ئەر-ئاياللارنىڭكى ئۆزى، مەن مۇشۇ ئىشنى قىلىدۇ. بۇ قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بۇ ئىسلام دىنىمىزدىكى ئىش ئەمەس. ئىسلام دىنىمىز ئىشلەڭ دەيدۇ. خەقنىڭ ئالدىغا بېرىپ تىلەپ، يۈزىڭىزنى خار قىلىپ، ئۇنداق قىلماڭ دەۋاتىدۇ، ما ھەدىس ئىككى ھەدىستە مانا. ھازىر قانداق بولۇپ قالدى؟ مۇسۇلمانلار قەلەندەر دەيدىغان، مانا مۇسۇلمان ئەمەس كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئاشتاق شۇ ھالەت بولۇپ قالدى. بۇ نېمە ئۈچۈن؟ ئىشلىمەيدۇ، ھەرىكەت قىلمايدۇ. دۇنيادا تەرەققىي قىلىۋاتقان، دۇنيادىكى ئىقتىسادى ئەڭ ياخشى دەپ دەۋاتقان يەرلەر، يەنى دۆلەتلەر دەيلى. شۇنىڭكى ئىقتىسادىغا قاراپ، شۇ يەردىكى ئىنسانلارغا قاراپ باقايلى. شۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى ما دۇنيانىڭ قانۇنىيىتىنى بىلگەندىن كېيىن ئۇلارنىڭ ئىشلەش ئەھۋالىغا قاراپ باقايلى. ئۇلار دېگەن ئاپتوماتىك ھالەتتە ماكىنىدەك ئىشلەيدۇ. ئۇ يەرگە بارساق، ئۇ يەردە كۆرگەن، ئۇ يەردە، مەسىلەن، مەھەللىسى ياكى بازار بىر يەرگە بېرىپ قالساق، بىر ئادەمنىڭ بىكار تۇرغان ئادەم يوق، كوچىدا ئادەم يوق. مانا مەن مۇسۇلمان دەۋاتقان يەردىكى ئادەملەر شۇ مىش، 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 مىش ئادەم بار. شۇڭا بۇ ئىشنى قىلالمىغاندىن كېيىن يالغانچى، قويمىچى، ئالدامچى، مۇشۇنداق ھەر خىل كاززاپ، مانا ساختىكارنىڭ ئۆزىچۇ مۇسۇلمانلاردىن چىقىۋاتىدۇ. شۇڭا ئاندىكى بىچارە بۇنى كەسىپلەشتۈرۈپ، مانا مەن مۇسۇلمان دەپ مەسچىتنىڭ ئالدىغا، ھەتتاكى ياردەم قۇرۇلۇشىنىڭكى ئالدىغا بېرىپ مۇشۇنداق قىلىۋاتقان ئىشلارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ھۇرۇنلۇق. بۇ نېمە؟ ئىشلىمەسلىك، ھەرىكەت قىلماسلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنى ئۇ ئادەم، مانا ئۆزىگە، مانا ئەمەلىيلەشتۈرمىگەنلىكتىن مۇشۇ ھالەت شۇ قېلىپ قالغان گەپ. بولمىسا، دۇنيادا بايلىقنىڭكى ئاساسى مۇسۇلمان بار يەرنىڭكى ئۆزىدە بار. مانا مۇسۇلمان ئەمەس يەرگە قاراپ باقايلى، ئۇلارنىڭكى جۇغراپىيەلىك زېمىنلىرىغا. زېمىنلىرىدا شۇ توپا بىلەن لايدىن باشقا بىر نەرسە يوق ئاساسەن. مۇشۇ مېۋە-چېۋە، سەي-كۆكتاتتىن تارتىپ سىرتتىن ئەكېلىدۇ يا بۇلار. يەنى ئۇلارنىڭكى تۇرمۇشى ئەڭ ياخشى. ھەتتاكى مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەم، مانا ئۆزىنىڭكى ئوبدان يېرىنى تاشلاپ، ئۆلە تىرىلىشى قالماي، ھەتتا ئۆلۈپ كەتسە مەيلى دەپ، پۈتۈن كۈچىنى سەرپ قىلىپ، ئاشۇ يەردە ياشايمەن، دۇنيالىقمىكەن دەيدۇ ئەمەسما؟ مۇشۇ ھالەت بولۇپ قالدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەھەيب، دېدى ۋەھەيب، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا زۇبەير ئىبن ئاۋۋامدىن. مانا زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر ئاينى ئالغاچ سىلىنىڭكى بىرىڭلار بىر ئۆزىنىڭ ئاغامچىسىنى، تانىسىنى ئالغاي، يەنى قولتۇققا ئېلىپ قىلغاي. ئۇنىڭدىكى بۇ ئادەم كەلتۈرگەي، بىر باغلام ئوتۇننى. ئەڭ ئاددىي نېمە؟ بىر باغلام ئوتۇننى كەلتۈرۈپتۇ. ئۇ يەر بۇ يەردە ئوتۇن تېرىپ. شۇ ۋاقىت قىلىدىغان ئىشنىڭ ئەڭ تۆۋىنى شۇ ئىكەن. مانا مۇشۇنى قىپتۇ، كەلتۈرۈپتۇ. ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئۈستىگە. بۇ يەردە خۇزمەت دېگەن بىر باغلام، بىر قىتئەتۇن دېگەن مەنىدە. مانا ھەتەپ دېگەن ئوتۇن، ئوتۇننىڭكى بىر پارچىسىنى، يەنى بىر باغلام ئوتنى، ئوتۇننىڭ ئۆزى، ئۆزىنىڭ دۈمبىسىگە نېمە قىپتۇ، ئەكىپتۇ. ئۇنى سېتىپتۇ. بازارغا ئەكىپ سېتىپتۇ. مانا مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم، مانا ئاللا تائالا، مانا بۇ ئىش بىلەن ئۇ ئادەمنىڭكى يۈزىنى نېمە قىپتۇ؟ توسۇپتۇ، ساقلاپتۇ، كەپپە يىغىپتۇ. خار بولۇشتىن، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئالدىغا بېرىپ، مۇشۇنداق پەس بولۇشتىن، مۇشۇنداق ناچار، يەنى ئېزىلىپ، غۇرۇرسىز، ۋىجدانسىز مۇشۇنداق بولۇشتىن، ئۇ ئادەمنىڭ يۈزىنى نېمە قىپتۇ؟ ئاللا تائالا شۇنىڭ سەۋەبى بىلەن ساقلاپتۇ. يەنى شۇنداق نەرسە ئۆزى، يەنى قەلبىنى قانائەت قىپتۇ. مۇشۇ نەرسە بولسىمۇ. يەنى جىق ئاسان بولدى دېمەك. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئۈچۈن ياخشىدۇر. شۇنىڭدىكى ئىنسانلاردىن سورىغاي. مانا بۇ ئىنسانلار ئۇنىڭغا بەرسۇن ياكى توسسۇن. بۇنداق قىلىپ، يەنى سوراشتىن، مانا مۇشۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ياخشى دېدى. شۇڭا زاكاتنى بېرىدىغان يەرنىڭ ئۆزى غېرىب، مىسكىن. فۇقارا ۋەل مىسكىن ۋەل مەساكىن دەيدۇ. بۇ فۇقارا مەساكىننىڭكى نېمىسى نېمە؟ بۇنىڭدا بىر ئادەم كەمبەغەل بولۇش، يەنى تېخىمۇ ئىشلەپ تۇرسا كەمبەغەل بولۇش ۋە مىسكىن بولۇپ قېلىش بار. بۇنى قارىتا بېرىلىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ كىتاب زاكاتتا كېلىدىغۇ ئايرىم. بۇ ئادەمنىڭ ئۆزى تېنى ساغلام، ئەقىل ھوشى جايىدا، ئىش بار. مانا مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەم ئىشلىمەي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى پەقىر دەپ ھېسابلىمايمىز. ئۇ قولى يوق بولسا مىسكىن دەپ ھېسابلىمايمىز. بۇنداق تېنى ساغلام ئادەمنىڭ ئۆزىگە بىر نەرسە زاكات، بىر نەرسە بېرىشكە بولمايدۇ دەپ بار. ياش، مەسىلەن، بۇنداق بولغان بولسا. بۇ توغرىلىق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار، ھەدىسى بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدان، دېدى ئابدان، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە يۇنۇس، يۇنۇس بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋەتۇن زۇبەيردىن ۋە سەئىد مۇسەييەبتىن. شۇنداق بىز ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا ئەنھۇ سورىدى دېدى. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىم. بىر نەرسە بەرسىلە دەپ سوراپتۇ. سورىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا بەردى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە سورىدىم. سورىسام يەنە بەردى. ئۈچىنچى قېتىم يەنە سورىدىم، يەنە بەردى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ھەكىم، جەزمەن ما مال يېشىلدۇر ۋە تاتلىقتۇر. ئېشىلدۇر، تاتلىقتۇر، دېدى. مانا بۇ ناھايىتى نېمە؟ ناھايىتى ھېكمەتلىك گەپ. دۇنيا مال قانداقكى يېشىل دېيىشى، چۈنكى يېشىللىقنى ئىنسانلارنىڭكى كۆزى كۆرگەندىكى بۇنى ناھايىتى بەك ئوبدان كۆرىدۇ. يەنە بىرسى تاتلىق. تاتلىق نەرسىنىڭكى ئۆزى مۇشۇ يېمەك-ئىچمەكتىكى ئاساسەن، مانا بۇ ھېلىقى ئانى يەيمەن، مانى يەيمەن دېگەننىڭ ئۆزى ئاساسەن ئۇنىڭ تەمى بار. تەمى بولغاندىكىن بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى ياخشى كۆرۈپ، ئاشۇ تەمىنى ئالسام بولدى دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما دۇنيادىكى پۇل مالنىڭ ئۆزىمۇ مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. كۆزگە چىرايلىق كۆرۈنىدۇ، نەپسى تويمايدۇ. ئۇنىڭكى بىر پۇڭ كىرىپ قالسا، شۇنداق لەززەت ھاسىل قىلىدۇ. بۇ ئادەم بۇنىڭغا تويمايدۇ. مانا مۇشۇنداق دۇنيا بۇ. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەمكى ئالغان بولسا، بۇ نەرسىنىڭ ئۆزىنى نەپسىنىڭكى ساخاۋىتى بىلەن ئېپتۇ. يەنى ئۇ ئادەم نەپسىنىڭ ساخاۋەت دېگىنى نېمە؟ سېخىيلىق قىلىشى. يەنى ئۇ ئادەمنىڭكى نەپسى ئا نەرسىگە ئېھتىياجى يوق. يەنى ئېھتىياجى يوق ھالەتتە بۇ ئادەم قاراپ باقسا، يەنە بىرسى بۇ ئادەمگە بىر نەرسە بېرىپ كەپتۇ. يەنى ئۇنىڭكى ئالسام بولدى دەپ تاما قىلىپ، ئۇنداق سوراپ ئىش قىلماپتىكەن. ئەمما بۇنىڭ ئېھتىياجى يوق. مۇشۇنداق تۇرۇپ بىر ئادەم خەير ئېھسان قىلىپ ئېلىپ كەپتۇ. مانا بۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە بۇ نەرسىنىڭكى ئۆزىدە بەرىكەت بېرىلىدۇ. ۋە بىر ئادەمكى ئالغان بولسا، بۇ نەرسىنىڭ ئۆزىنى نەپسىنىڭكى ماراش بىلەن، داۋاملىق نەپسىنى قىپتۇ، ئايال ئالسام بولدى، مانا قىلسام بولدى دەپ ھەرىكەت قىلىپ، ئۇ يەر بۇ يەرگە يۈگۈرۈپ، مانا مۇشۇنداق بېرىپتۇ، بەرمەپتۇمۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئېپتۇ. شۇ ئارقىلىق ھەرىكەت قىلغاندىن كېيىن بولىدۇ ئەمدى، ئالىدۇ. بۇنداق ئادەمگە بۇ نەرسە بەرىكەت بېرىلمەيدۇ. قانداق قىلىدۇ ئەمدى؟ ئالغانچە ئايادىن ئالىدۇ، مايادىن ئالىدۇ، يىغىدۇ، قىزى قاراپ باقسا تۈگەپ كېتىپ قالغان، يا بولماي بىر يەر چىقىپ كېتىپ قالغان، يا بىر بالىسى ئاغرىپ قېلىۋاتقان، يەنە بىر يەردە بىر نەرسە چىقىپ قېلىپ، بىر يەردە بىر بۇزۇپ كېتىپ قالغان. بۇ نەرسىنى ئۆزى يېتىشتۈرەلمەيدۇ. ئاللا تائالا ئۇنداق قىلماستىن، مانا ئاشۇنداق قىلىپ بۇ ئادەم بۇنى ئۇقۇپ، ئەمەلىيەتتە بۇ سورىمايدۇ، بۇ ئادەم سورىمايدۇ، ئېھتىياجى بار دەپ. مانا ئاشۇنداق تاما قىلماي تۇرۇپ بۇنداق بەرگەن بولسا، ئاللا بۇ نەرسە بەرىكەت بېرىپ، ئۇ ئادەمگە مانا ئىقتىساد سەرپ بولىدىغان يەرنىڭ يولىنى ئېچىدۇ. قانداق قىلىدۇ؟ ئاغرىمايدۇ. بالا-ۋاقىلار ئاغرىق سوراق قىلمايدۇ. چىقىم بولىدىغان بىر نەرسە ئۈچۈن ئۇ يەردە ئۈچۈن قىلىپ بەرمەيدۇ. چۈنكى ھەر ئىشنىڭ ئىگىسى ئاللا. مانا ئاللا بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا قانداق بولىدۇ بۇ ئادەم؟ ئاندا بىر ئادەمگە بۇ ئوخشاش بولىدۇكى، يەيدۇ ۋە تويمايدۇ. يەپ تويمايدىغان ئادەم ئوخشاش، يېگەنچە يېگۈسى كېلىدىغان، مانا پۇلنى ئالغانچە ئالغۇسى كېلىدىغان مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئەمەلىيەتتە ئۇيغۇن. ئالمىغان ئادەم، سەبرى قىلىپ ئالمىغان ئادەم ھېچقانداق گېپى يوق. بىر ئىككى قاتا يا بىر قانچە قاتا ئېلىپ، ئۇنىڭكى تەمىنى تېتىپ، مانا پۇلنى خەجلەپ ئاشقان ئۇ يەر بۇ يەردە. مۇنداق قىلىپ قويغان ئادەم ئۇ چاغ ئۆزىدە بىر قېتىم يا بىر ئىككى قېتىم بەرمەي يا ئالالماي قېلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ گېپىنى ۋايجا ئۇنى بىلەن دېگىلى بولمايدۇ. بۇ ئادەمنى دېگىلى شۇ بولمايدۇ. چۈنكى تەمىنى تېتىپ قالدى يا ئەمدى بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياخشى، ئۈستۈن قول، يەنى بەرگەن ئادەم، بەرگەن ئادەم ياخشىدۇر پەس قولدىنكى ئالغان ئادەمدىن. دىنىمىز شۇنداق دەيدۇ. ھەر قانداق ۋاقىتىمىزدا بەرگەن ئادەم ياخشى دەپ قارايمىز. ھەر تەرەپتە بۇ بەرگەن ئادەم، مانا بىر نەرسە بەرگەن ئادەم، ئالغان ئادەمنىڭ ھەر تەرەپتىن مەرتىۋىدە، گەپ سۆز، ھەر قانداق ھۆرمەتتە يۇقىرى. مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ساۋابى جىق بولىدۇ ئۇ ئاخىرەتتە. ما دۇنيادا ئۇنىڭ گېپى گەپ بولىدۇ. مانا ئۇ يەردە ئوڭ تۆگە چىقىدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىنى قىلىدۇ؟ ياخشى ئىشنى قىلىدۇ. سىز شۇنداقچۇ بولۇڭ دېگەن گەپ. دېدى ھەكىم، دېدىم مەن ئاندىن پەيغەمبەر مۇشۇ گەپنى ئاڭلاپ. يا رەسۇلۇللا، قەسەم ئاللاغىكى سىلىنى مانا ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، ھەرگىز مەن ھەرگىز كېمىتمەيمەن، ھېچقانداق بىر ئادەمدىن سىلدىكىن ھېچقانداق بىر نەرسە كېمىتمەيمەن. يەنى بىر ئادەمنىڭ قولىدا بىر نەرسە بولغان بولسا، مەن ئۇنى ھەرگىز سوراپ ئېلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ قولىدىكى نەرسىنى كېمەيتىپ، ئازايتىپ، يەنى سورايدىغان ئىشنى ھەرگىز قىلمايمەن. مەن سىلدىن كېيىن ھەرگىز قىلمايمەن. ھەتتاكى دۇنيادىن مەن ئايرىلىپ كەتكەن قەدەر، دېدى. مۇشۇ ۋەدىنى قىپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دەيدۇ ئەمدى. بۇ ھېلىقى سەئىد ئىبن مۇسەييەب، ئۇرۋەت ئىبن زۇبەير دېگەن ئادەملەر. بەس بىرتى ئەبۇ بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قىچىرتتى ھەكىمنى، مانا ئاتا قىچىرتتى. بېرىشكە، يەنى بىر نېمە، ئولجىنى ئېلىشقا قىچىرىشچۇ، نېمە قىلدى، ئۇنى ئاتا. يەنى ئۆزىنىڭكى بۇ ئىسلامىي دۆلەتنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھەر بىر پۇقرانىڭكى ئۆز ئالدىغا ئىسلامىي دۆلەتنى بەركىتىدىگەن ئۇرۇشتىن ئېلىنغان ئولجا كەلگەن بولسا، بۇنى تەقسىم قىلىپ بېرىدىغان بىر ئۈلۈش، بىر قىسىم بارتى. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئاتا دەيدۇ. مانا ئۆزۈڭنىڭ ئۈلۈشى باركەن، ما يەنە مۇنداق ئولجا كېپتىكەن، مانا ئىشنى نېمە قىلغىن، مانا ئالغىن. دەپ، مانا ئەبۇ بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى سوراپ بەردى. بەرسىمۇ يەنە، پەس ئۇنى ئۇنىڭدىن قوبۇل قىلىشقا ئۇنىمايتتى. ياق، مەن ئالمايمەن. دەپ. ئاندىن كېيىن جەزمەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇنى يەنە ئاشۇ ھەكىمگە بېرىشكە نېمە قىلدى؟ قىچىرتتى. شۇنىڭ بىلەن بۇ ھەكىممۇ بۇ ئۆمەردىن بىر نەرسە ئېلىشقا ئۇنىمايتتى. ئەبۇ بەكر ۋە ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ زامانىدا ھېچقانداق بىر نەرسە ئالماپتىكەن. بولمىسا بۇ ئادەمنىڭ ئېھتىياجى بار. ھەم ئۆزىنىڭ ھەققى. مانا مۇشۇنداق تۇرۇپ بۇنى ئالماپتىكەن. دېگەندىن كېيىن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، جەزمەن مەن سىلىنى مەن گۇۋاھچى قىلىمەن. ئەي مۇسۇلمانلار جامائەتى، ھەكىمغا. شۇنىكى جەزمەن مەن توغرا قىلدىم ھەكىمگە ئۆزىنىڭكى ھەققىنى ما پەيئىدىن، ما ئولجىدىن. ما ئولجىنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە كەلگەن ئولجىدا مۇسۇلمان، مەدىنەدە قانچە مۇسۇلمان بولغان بولسا، شۇنىڭكى سانىنى ئېلىپ، كەلگەن ئولجىلارنىڭكى ئۆزىنى شۇ مۇسۇلمانلارنىڭكى ھەر بىرىگە بۇنى تارقىتىپ بەردى. مانا بۇ ئىسلامىي دۆلەتنىڭ ئاساسىي ماھىيىتىچۇ بۇ ئەمدى. ئىقتىساد. مانا پەس ئۇنىڭغا ئېلىشقا ئۇنىمىدى. مەن سىلىنى مەن گۇۋاھ قىلىپ قوياي، دەپ مۇشۇنداق دەيتتى. پەس شۇنىڭ بىلەن دەيدۇ ئاندىن كېيىن، كېمىتمىدى، يەنى سوراپ، يەنى خەقنىڭ مېلىنى ئېلىپ، مۇنداق يەپ، مۇنداق قىلمىدى. ھەكىم مەڭگۈ ھېچقانداق بىر كىشىدىن، ئادەملەرنىڭ ئىچىدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن ھەتتاكى ۋاپات بولغان قەدەر ھېچقانداق بىر نەرسە يېمەپتىكەن. مۇشۇنداق ئىپپەتلىك، مۇشۇنداق غۇرۇرلۇققا ئۆتۈپ كېتىپتىكەن. مانا بۇ ئادەم ھاياتتا ئۆتۈپتۇ ئەنە. مانا ھاياتتا ئۆتۈپ، مانا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇنداق نېمىسىگە ماختىشىغا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەرگەن سۆزىنى رەسمىي تۇتۇشقا نېمە قىپتۇ؟ ۋەدە قىلىپ شۇ ئىشنى قىپتۇ. يا بىر تۇرمۇش ئانداق مۇنداقچۇ بولماپتۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئېھتىياج بار تۇرغۇن. مانا بۇ ئادەمنىڭ ھەققى بار تۇرغۇن، ئىككىنچى بىر ئادەم نېمە، ئۆزى سەبرى قىلىپ چىداپ، مەن ئۆزۈم ئىشلەپ يەيمەن، ئالماي دېسە، مۇشۇنداق ياشاۋېرىدۇ. بۇ يەردىكى ئاساسىي مەسىلە، بۇ ئادەمنىڭكى روھىي پسىخولوگىيە مەسىلىسى. بۇ نېمە؟ ئاڭ مەسىلىسى. بۇ يەردە ئەگەر مەن مۇشۇنى چىداپ قىلىپ قالالمىسا چىدايدۇ بۇ ئادەم. مەيلى بۇ ئادەمنىڭ باشقا ئادەملەر ھەرقانچە تۇرمۇشتا ئوبدان دەپ يەپ ئىچىپ، رېستورانغا بېرىپ قىلىپ كەتسىمۇ، قىسقىسى بۇ ئادەم دۇنيا ئىشى مۇشۇ. مەن ئۇنداق قىلماي، مەن بىر كىشىلىك ياشاي، مەن ئۇ خەقنى بىر نەرسە ئالماي، ئىشلەي، ئۆزۈم ئاز بولسىمۇ سەبرى قىلىپ، مەن خەقنى بىر نەرسە ئېلىپ يېمەي، ئېھتىياجىم بولسىمۇ، مېنىڭ ھەققىم بولسىمۇ دېسە، شۇنداق ياشاپ يۈتۈپ كېتىۋېرىدۇ. بۇ يەردە بۇنداق ئىشنىڭ بولماسلىقى نېمە؟ ئىمانى ئاجىز، روھىي پسىخولوگىيە بۇزۇق، ھۇرۇن، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئىشىچۇ شۇ. باب من أعطاه الله شيئا من غير مسألة ولا إشراف نفس. مانا بۇ ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇشۇ مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ خىلاپەت دەۋرىدىكى 60-يىلى ھىجرەتنىڭكى شۇ چاغ ۋاپات بولۇپ كېتىپتىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ۋاپات بولۇپ 50 يىلدىن كېيىن، شۇ 50 يىل ھېچقانداق بىر نەرسە سورىماي شۇنداق ئۆتۈپتىكەن بۇ ئادەم. زاھىد دېگەن مۇشۇ ئەمدى. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى، مەن بەزى ئاللا تائالا ئۇ ئادەمگە بىر شەيئىنى سورىماستىن بېرىپتۇ. ۋە نەپسىنىڭكى ئۆزى قاراتماستىن، يەنى تاما قىلماستىن، نەپسى ئاۋۇ بېرەمدىكى، ماۋۇ بېرەمدىكى دەپ ئۇنداق، كۆزلەر ئۇنداق قاراپ تىكىلىپ تۇرۇپ، مەخسۇس بېرەمدىكى دەپ مۇنداق قاراپ، دىققەت قىلىپ قىلماستىنلا ۋە سورىماستىنلا ئاللا تائالا بۇ ئادەمگە بىر نەرسە شۇ بېرىپتۇ. قانداق قىپتۇ ئەمدى؟ يا بىر ئادەمنى ئەۋەتىپتۇ، يا بىر يەرگە ئىش قىپتۇ. سورىماستىن ھېچقانداق غىپپىدە بىر نەرسە بېرىپ قاپتۇ. بىر بۇنداق بولسا قانداق بولىدۇ؟ دېسە، بۇ ناھايىتى ياخشىچۇ ئىش بولىدۇ، ساۋابىچۇ ئوبدان بولىدۇ، دەيدۇ ئەمدى. وفي أموالهم حق للسائل والمحروم، دېدى ئاللا تائالا. ۋە يەنە ئۇلارنىڭكى ماللىرىدا باردۇر، ھەق بار سوراپ كەلگەن ۋە مەھرۇم قالغان ئادەمگىمۇ ھەق بار، دېدى. مانا ئۇلارنىڭكى ماللىرىدىمۇ يەنە سوراپ كەلگەن ئادەمنىڭ ھەققى بار، دېدى. مۇشۇنداق ھەققى بار تۇرۇقلۇق بۇ ئادەم سورىماپتۇ. ھەم تاما قىلماپتۇ. ئۇنىڭغا نېمە قىلدى دەپ سوراپ كېلىپ، مۇنداق قىلىدىغان بىر ئىشنى قىلماپتۇ. مەن مۇشۇنداق يېگەن، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە قانداق بولىدۇ؟ ناھايىتى كاتتا ساۋاب ئىش مەن بولىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن بۇكەير. دېدى ئۇ يەھيا، ھەدىس بايان قىلدى بىزگە لەيس، لەيس بولسا يۇنۇس، يۇنۇس بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سالىمدىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى ماڭا بىر ئاتانى. ئاتا دېگەن ئايەتتە دېگىنىمىزدەك، شۇ مەلۇم بىر ئۈلۈشى بار، مەلۇم بىر مىقدار بار. شۇ ھەر بىر مۇسۇلمان، ئەر-ئايال، چوڭ-كىچىكلەرنىڭكى، مانا ئىسلامىي دۆلەت تەرەپتىن، خەزىنە تەرەپتىن بېرىلىدىغان، ئۇ چاغدا ئۆزى خەزىنە يوق. خەزىنىنىڭكى ئۆزى شۇ ئەتراپتىن كەلگەن ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ، پەتھى قىلىنغان يەرنىڭ ئۆزىدىن ئولجا ئېلىنغان مالنىڭ ئۆزى كېلىدۇ. كەلگەندىكى شۇ يەردە قويىدىغان گەپ. يەنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە خەزىنە دەپ ئۇ پۇلنىڭ نېمىسى كېيىنكى دەۋر بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە كېلىپ بولغۇچە توختاتمايلا بېرىۋاتىدىغان گەپ. بەرگەندىكى بۇنى ئەتا دەپ ئاتىلىدۇ. مانا مۇشۇنداق نېمە بارتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭىچۇ ئەتانىچۇ بارتى. بېرىتتى. دەيتتى، دەيتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بەرگىسىلى سىلى بۇنداق بىر نەرسىكى، ئۇ نەرسە، ئۇ مەندىن بەك كەمبەغەل ئادەم. مەندىن بەك كەمبەغەل ئادەمگىچۇ مۇشۇنداق نېمە قىلسا بەرسىلە، دەپ مۇشۇنداق نېمە قىلدىم، دەيتتى. دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. ئال بۇنى. جەزمەن، مال ماناسىنى، ئۇنداق دېمەي. قاچانكى ساڭا ما مالدىن بىردە بىر شەيئى كەلگەن بولسا، سەن ئۇنى نېمە قىلمايسىكەن؟ مۇشرىپ. يەنى مۇنداق كۆزۈڭ يىراقتىن ماراپ تۇرۇپ، ئۇنداق قىلماستىن ۋە سورىماستىن، مۇشۇنداق بىر نەرسە ساڭا نېمە قىلغان بولسا، كەلگەن بولسا، ئۇنى ئال. ئۇنى نېمە قىل، ئۇنى ئال. ئۇ ئانداق بىر نېمەسىكى، ئۇ نەرسە ئۇنداق ئەمەس. يەنى ئۇ بىر نەرسە كېپتۇ، ئەمما تاما قىپسەن، ئۇ نېمە قىپسەن، سوراپ كېپسەن، ئاندىن كېيىن ئۇ نەرسە شۇ كەلگەن بولسا، ئۇ چاغدا رەسمىي ئالمايدىغان مېنىڭ ئىشىڭ بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلما، ئالما. ئۇنى نېمە قىلما، ئالما. شۇنىڭ بىلەن ئۇ نەرسە ئۆزىگە ئاندىن كېيىن ئالمىغاندىن كېيىن نەپسىڭ ئۇنى ئەگەشتۈرمە. ئەجەب ئالمىدىم يا، بۇنداق قىلسا مۇنداق بولىدىكەن دەيدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلما. مانا مۇشۇنداق قىلساڭ، مانا رەسمىي مۇئمىن، مۇسۇلماندەك ياشىغانچۇ بولىسەن، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم مۇشۇنداق بولۇشى كېرەك. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى زاكاتنىڭكى باشقىسى بولغان خەيرىي ئېھساننىڭكى مەسىلىسى بۇ. خەيرىي ئېھساننىڭكى مەسىلىسى ئۆزى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئال دېسىمۇ ئالمىغاننىڭ ئۆزى بار. ئەمدى بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق مەسئۇللار، پادىشاھلار شۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇ نەرسە، بۇ كىشىلەردىن بىر نەرسە ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بەزى ئۆلىمالىرىمىز، شۇ سەلەپلەرنىڭ ئىچىدىن چىققان ئاشۇ كاتتا ئالىملارنىڭ ئۆزى ئالماپتىكەن. نېمىشقا؟ چۈنكى بۇ پادىشاھنىڭ قولىدا كەلگەن بۇ نەرسىنىڭكى ئۆزى، بېرىلگەن نەرسىنىڭ ئۆزى بۇ باشقا ئادەمنىڭ نەرسىسى. بۇنى يېسەم بولمايدۇ، دەپچۇ ئاشتاقچۇ ئۆتۈپتىكەن. ھەتتا شۇنداق قىلسام ئۇنىماي ئاشتاقچۇ ئالماپتىكەن. ۋە ئۇ تەرجىمانىدا بار. يەنە بەزىلەرنىڭكى ئۆزى ئۇنداق بەرگەن ۋاقتىدا ئېپتىكەن. ئالغان ئالىملار باركەن. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز بىر ئادەم بىر ئەيەرگە قىچىرىپتۇ يا بىر نەرسە بېرىپتۇ. بەرگەن بولسا بۇ ئادەمنىكى، مەسىلەن، ئۇ ئادەم ھالالدىن تېپىپ، تىجارەت قىلىپ مانداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز تەلەپ قىلماستىنلا ئاشۇنداق بېرىپتۇ. بەرگەن بولسا ئۇنى ئېلىشىمىز كېرەك. ئەمدى بۇ ئادەمنىكى مېلىنىڭ ئۆزى قاراپ باقساق، ھېلى ھارام ئىشنى قىلىدۇ، ھېلى ئوغرىلىق قىلىدۇ، يا رىبا ئىشنى قىلىدۇ، يا بىر نەرسە قىلىدۇ، يا ئانداق قىلىدۇ. بۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىكى مېلىنى قانداق قىلىمىز؟ بۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ئەمدى. مانا ھازىر قاراپ باقساق، ھەر كاززاپ، ھەر يالغانچىلار بار. ئۇ بىر مەزگىل خەقنى قويۇپ، ئالداپ، ئوغرىلىق قىلىپ، قوشۇن تەشكىللەپ، ئۇنى پۇل تېپىپ، ئۇنى بىر مەزگىل باي بولۇپ، ئەمدى ئىشنى قىلغان ۋاقتىمىزدا ياكى نېمە قىلغان ۋاقتىمىزدا بىر قانچە كىشىنى قوشۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى خەقنىڭكى ئوتتۇرىسىدا، بار دۇنيادا ئاق يۈز بولىدۇ. شۇ، ۋوي، باركەن دەپ كەينىدە يۈگۈرىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئىش بولسا، بۇنى قانداق قىلىمىز؟ دېگەن ۋاقىت ئۆزىدە بەزى سەلەپ ئۆلىمالىرىمىز ئۆزى بۇ نەرسىنىڭ ئۆزى ئەگەر تاپىدىغان نەرسە ئۆزى ھالال بولغان بولسا، ھالال نەرسە بولغان بولسا، بۇنىڭغا قارىتا مانا ھالال نىيەت قىلىپ شۇنى يېسە بولىدۇ. بارسا بولىدۇ، دەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ تاپقان نەرسىنىڭ ھەممىسى ھارامكەن، ھاراق ساتىدىكەن، خىيانەتچىلىك قىلىدىكەن، ئالدايدىكەن، خائىنلىق قىلىدىكەن، دۈشمەنلەرگە ئىشلەيدىكەن. بۇنىڭدىن كەلگەن نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئېنىق ئۇققان بولسا، ئۇنىڭ ئۈچۈن كەلمەسلىكى كېرەك. گۇمان ئەمەس، رەسمىي نېمە قىلىش كېرەك، دەيدۇ. يەنە بەزىلەر، ياق، بۇ ئادەمگە ھارام بولغان بولسىمۇ، مانا بۇ ئادەمگە، بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەمنى كىچىرىپ ياكى مېھمان قىلىپ ياكى بولمايدۇ مەن باراي دەپ خەير ئېھسان قىلىپ دېگەندىكى ما ئادەمگە نېمە بولىدۇ بۇ؟ ھالال بولىدۇ. ئۇنى ئالساقمۇچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ مانا كۆزچۇ قارايدۇ. مانا بۇنىڭغا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تاپقان بىر ئادەمنىڭكى مال-مۈلكى مانا 100% ھالال بولۇشنىڭكى ئۆزى بەك تەس. ھېچ بولمىدى دېگەندە، رىبادىن ئىبارەت بولغان نەرسە، يەنى بانكىدا مۇئامىلە قىلىپ قالغان ئىشچۇ بار. مانا دەپ، مانا مۇشۇ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئوشۇنداقچۇ كۆز قارايدۇ ئەمدى. شۇ، بولۇپمۇ مەسئۇللار، چوڭ نېمىلەر كەلگەن ۋاقتىدا بىر نەرسە بۇرغان ۋاقتىدا ئالساق بولامدۇ، ئالمىساق بولامدۇ؟ بۇنىڭدا شۇنداق نېمىلەر باركەن، ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا ئىختىلاپچۇ باركەن. بۇنى ئالساق بولىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا مۇشۇ تۈمى چاپىنىنى ئۆزى يەھۇدىي قىلىپ قويىدۇ. يەھۇدىي قىلىپ قويۇپ، يەھۇدىيدىن ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئائىلىسى باقىدىغانغا يېمەك، يەنى بۇغداي، قوناق بىر نەرسە ئالىدۇ. گۆرۈ قويۇپ. شۇڭا ئۆلۈپ كېتىدۇ. بولمىسا يەھۇدىينىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە، قۇرئانى كەرىم دېگەندەك، سەممائۇنە لىل كەزىب، ئەككالۇنە لىسسۇھت دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەن. مۇشۇنداق دەپ تۇرۇپ پەيغەمبەر مۇشۇنداق مۇئامىلە قىلغان. مانا مۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئالىڭ ئۆزىگە بولسىمۇ، لېكىن ئۇنىڭدىن مانا ئالغانغا نىسبەتەن بۇ نېمە بولمايدۇ، ئۇنداقچۇ بولمايدۇ دەپ ئۇنداق نېمە قىلغانلار بار، كۆز قارايدىغانلارچۇ بار. بابۇ مەن سەئەلەن ناسە تەكەسسۇرەن. بۇ بىر ئادەمنىڭ بابىكى سورىدى ۋە تىلىدى ئۇ ئادەم ئىنسانلاردىن تىلەپتۇ. بۇ ئادەمدە سورىدى دېسەكمۇ نېمە، ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا رەسمىي تىلەش نېمىدە؟ سەئەلەن مەن سورىدى ھەم تىلىدى. ئىنسانلاردىن نېمە قىپتۇ؟ تىلەپتۇ. سوراشنىڭ ئۆزىدە يا ئەمەلىيەتتە بېرىپ، ھازىر ئۇنىڭكى شەكلى، تۈرى جىق بولۇپ كەتتىغۇ ئەمدى. سورىغان ۋاقتى تېلېفون قىلىپ سورايدۇ. بېرىپ سورايدۇ. ياكى بولمايدۇ، ئادەمنى قويۇش ئارقىلىق سورايدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ، سوراپتۇ، سوراشتا نېمە ئۈچۈن سوراپتۇ؟ تەكەسسۇرەن. مېلىنى كۆپەيتىش جەھىتىدىن. مېلىنى كۆپەيتىش ئۈچۈن سوراپتۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئېھتىياجى يەتكۈدەك پۇل بار، ئىقتىسادى بار. يەنى بۇنى مەن كۆپەيتىمەن، بۇنى جىق قىلىمەن، بۇنى ئاۋۇتىمەن، بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن تۇرمۇشىنى باقىمەن دەپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ بۇ نېمە ئىسلام دىنىمىزدا مەزمۇم. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس. بۇ نېمە ئۇ؟ يەنە بىر تىلغا ئاساسەن ھارام. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلسا لەيس، لەيس بولسا ئۇبەيدۇللا ئىبن ئەبى جەپەردىن، دېدى ئۇبەيدۇللا. ئاڭلىدىم مەن ھەمزە ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەردىن. دېدى ھەمزە. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەمىشە بولىدۇ، بىر ئادەم ئىنسانلاردىن تىلەيدۇ. داۋاملىق تىلەپ، مۇشۇنداق قىلىپ نېمە قىلىدۇ؟ يەيدۇ. مۇشۇنداق ئىشنى شۇ قىلىدۇ. مۇشۇنداق قىلا، قىلا، قىلا. ھەتتاكى كېلىدۇ ئۇ ئادەم قىيامەت كۈنى. ھالىتىكى يوق ئۇ ئادەمنىڭ يۈزىدە. مانا بىر پارچە شۇ گۆش يوق ھالەتتە شۇ كېلىدۇ. قاراپ باقسا يۈزىدىكى ھەممە نېمە، ئەمما بىر پارچە شۇ گۆش يوق. مۇشۇنداق سەت ھالەتتە شۇ كېلىدۇ. دەيدۇ. چۈنكى ئىنساننىڭكى ئەڭ چىرايلىق يېرى قاۋۇ؟ يۈز. يۈز نېمە چىرايلىق؟ شۇ يۈز ئاللا تائالا ياراتقان شەكىلدە بولمىسا، ئۇ يەردىن بۇ يەردە يارا چىقىپ كەپتۇ. كىچىككىنە بىر داغ خورەك دەيلى. كىچىككىنە بىر يارا. مانا مۇشۇنداق چىقىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى يۈزى سەت كۆرۈنۈپ قالىدۇ. ئەمدى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئادەم سوراپ يەپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ دۇنيادا مۇشۇنداق ئۆتسىمۇ، لېكىن قىيامەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئاما دۇنيادا ئاياغ بېرىپ مۇقان يۈزىنىچۇ ئۇ يەردە يوق، تۆكتى. ئۆزى خار قىلدى. يۈزى خار قىلغاندىن كېيىن بۇنىڭكى مۇقابىلىسىدە دۇنيادا بۇ يۈزىدە گۆش يوق بىر ھالەتتە ئۇ يەردىچۇ كېلىدىغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن بىلىپ قالىمىز. ھە، ما دۇنيادا بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئىقتىساد بار تۇرۇقلۇقىغا بۇ ئادەم مۇشۇنداق سوراپ يەپتىكەن دەيدىغان گەپ. يەنى دېمەك، ئەڭ سەت، ئەڭ قورقۇنچلۇق بىر ھالەتتە مۇشۇنداق بولىدۇ. بۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق ھالەتنى ئەكەلگەن نەرسە دېمۇ، ئۆزىنىڭكى قولىدا بار تۇرۇقلۇق مۇشۇنداق ئىنسانلاردىن مەن پۇلنى كۆپەيتىمەن دەپ سوراپ يەپ قېلىش. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھالەتكە سەۋەب بولغان، مۇشۇ بولغان بۇ ھارام. بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدا مانا ھارام بولىدۇ. بۇ ھارام بولغان نەرسىنىڭ ئۆزى ھاراق ئىچسە، زىنا قىلسا، مانا غەيۋەت شىكايىتى ئۇ ئەمەس. مانا مۇشۇنداق ئىشنى قىلىشمۇ، قىلىش ئارقىلىقمۇ يەنە ھارام بولۇپ قالغان ئىشچۇ بار ئەمدى. ۋە دېدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مانا قۇياش يېقىنلىشىدۇ، قىيامەت كۈنى ئىنسانلارغا ھازىرقى تۇرۇۋاتقان جايىدىن نېمە قىلىدۇ؟ يېقىنلىشىدۇ. ھازىر مانا بىز بىلەن يەر شارى، قۇياشنىڭكى ئارىلىقى قانچىلىك؟ مانا 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا. قىيامەت قايىم بولغان ۋاقىت ئۆزىدە پۈتۈن جىسىم، پۈتۈن ماددىلارنىڭكى ئۆزى ئۆز ھالىتى شۇ قالمايدۇ. دېڭىز يوق، ئۇ ئېگىز پەس يوق، تاغ يوق، دەرەخ يوق، سايداغان نەرسە يوق، ھەممىسى تۈپتۈز. شۇنىڭ بىلەن بىرلىكتە قۇياش، يۇلتۇزنىڭ ئۆزى ئۆز ئورنىدا قالماي، مانا يەر شارىغا ئەڭ يېقىن ھالەتكە كىرىپ، مۇشۇ يەردە ئىنسانلارغا ھەتتاكى نەيزە بويى دېگەن ئاش ھالەتكىچە ئاشتاقچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ؟ مانا ھەتتاكى يېتىدۇ تە، يەنى قۇياش ئاشۇ ئۆز ئورنىدىن مانا 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا قۇياش كىشىلەر ئىسسىق بولۇپ كېتىپ تەرلەپ كېتىپ تۇرالمايمىز يا. ئۇ چاغدا كىشىلەر يېقىن بولغان ئادەم ھەممىسى تەرلەپ كېتىدىغان گەپ. تەرلەپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن يېتىدۇ، تەنىڭ ئۆزى قۇلىقىنىڭكى يېرىمىغىچە يېتىدۇ. تەن ھەممىسى پۇراق مۇشۇنداق بولىدۇ. ئەمدى شۇ ئارىدىكى بۇ ئىنسانلار ئاشتاق ئىدى. قاراپ باقسا تەرلەپ كەتكەن. ئاشۇ بەزىلەر قۇلاق كەلگۈچىلىك، بەزىلەر بوينى كەلگۈچىلىك، بەزىلەر كىندىك كەلگۈچىلىك، بەزىلەر كۆكسى كەلگۈچىلىك، تىزى كەلگۈچىلىك، تەننىڭ ئىچىدە ياشايدۇ ئەمدى. ياشىغاندىكى ئىنسانلار ئاشتاق ئىدى. شۇڭا ياردەم تەلەپ قىلدىلار ئۇلار ئادەم ئەلەيھىسسالامدىن. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامدىن، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامدىن. بۇ يۇقىرىقى قانچە قېتىم ئوقۇغان ھەدىسنىڭ قىسقارتىلمىسى. شۇنىڭ بىلەن ۋە زىيادە قىلدى ئابدۇللا. ھەدىس بايان قىلدى لەيس. دېدى لەيس، ھەدىس بايان قىلغان ئىبن ئەبى جەپەر. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ياردەم تەلەپ قىلغاندىن كېيىن، مانا شاپائەت تەلەپ قىلىنىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تاشۇ خەلقنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلغاي، ھۆكۈم قىلغاي. بەك ئۇزۇن تۇرۇپ كەتتۇق بۇ يەردە، يا ئاللا. يا مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاللاغا بېرىپ دېسىلە، ئىشتىك بىز بىر تەرەپ قىلىۋاتقان بولسا، ما يەردىكى ما ئازابتىن قۇتۇلغان بولساق كېرەك دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ماڭىدۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى تۇتىدۇ، مانا دەرۋازىنىڭكى ھالقىسىنى، جەننەتنىڭكى دەرۋازىنىڭ ھالقىسىنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. مانا شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ كۈننىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ماقامى مەھمۇدنى ئەۋەتىدۇ. يەنى ماقامى مەھمۇد ئايرىم بىر جاي. ئايرىم بىر جاي بولۇپ، ھەممە ئادەم داڭلايدىغان بىر جايكى، ئۇنىڭكى گۈزەللىكى، ئۇنىڭكى چىرايلىقلىقى، ئۇنىڭكى مەزبۇتلۇقى، ئۇنىڭ كېلىشكەنلىك، مانا سېلىش ئېتىبارى بىلەن بولغان ئاجايىپ ئادەمنىڭ ئەقلىنىڭكى ئۆزىنى مالال قىلىۋاتىدىغان دەرىجىدە ھەممە ئادەم ماختاپ كېتىدۇ. مانا ئۇ جاينىڭ ئۆزى نېمە؟ ماقام مەھمۇد. مانا مۇشۇ جاينىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بېرىدۇ. بەرگەندىن كېيىن مانا ھەمدە ئېيتىدۇ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا، يەنى ماقام مەھمۇدقا، مانا پۈتۈن ئىنساننىڭ ھەممىسى ئۇنى نېمە قىلىدۇ؟ ماختاپ كېتىدۇ. ۋاي، بەك چىرايلىقكەن، بەك ئوبدانكەن دېگەنچە بولىدۇ. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىدە، مانا ما ھەدىسنى مۇ يەردە ئۇلاپ، مانا مۇشۇنداق كەلتۈرۈشنىڭ ئۆزى، مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە، ئا ئادەمنىڭ ئۆزى ما دۇنيادا مالنىڭكى، مېنىڭ پۇل مالنىڭ ئۆزى مەن كۆپەيتىمەن. بولمىسا ئېھتىياجى يوق. ئۆزىنىڭ يېتىش تۇرمۇشلۇق بار. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم كۆپەيتىمەن، جىقايتىمەن، مانا، مۇشۇنداق ئاۋۇتىمەن دەپ، مانا مۇشۇنداق خەقتىن سوراپ، مۇشۇنداق يېگەن بولسا، مانا مۇشۇنداق كۈنلەرنىڭ ئۆزىدە بىر يۈزىنىڭكى بىر تەرىپى، يەنە بىر ھەدىستە ناھايىتى ئېغىر، مەخدۇش دەپ كېلىدۇ، يەنى ئېغىر ھەر يەردە يارا، مۇشتاق چىققان ھالەتتىچۇ كېلىدۇ. ئۇ يەردە ئۇ بىر دەرد، ئۇنىڭدىكى ما بىر دەرد، خەلقنىڭ ئوتتۇرىسى سەت كۆرۈلۈپ بىر دەرد، مۇشتاقچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق ھالەتتىكى بولۇشتىكى سەۋەبى نېمە قىلىش؟ ئۆزىنىڭكى ئېھتىياجى يوق، يەنى پۇلى بار يەتكۈدەك. بۇنىڭغا قانائەت قىلماي، ما پۇلنى ئۆزى خەقتىن سوراپ يەيمەن دەپ مۇشتاق قىلغان بولسا، سوراپ ئېلىپ قالغان بولسا، بۇ ئادەم شۇنداق كۈنگىچۇ قالىدۇ. مەندە بولغاندىكىن، مانا مۇشۇنداق كۈنگە قېلىشنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى بار تۇرۇقى پۇلنى كۆپەيتىپ يەيمەن دېگەن ئىشچۇ بولدى. بۇ نېمە بولغان بولدى؟ ھارام بولدى بىر مۇئمىن، مۇسۇلمان نىسبەتەن. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى، بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال چوڭ-كىچىكلەرگە. ۋە دېدى مۇئەللا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ۋەھىب. ۋەھىب بولسا نوماندىن. نومان ئىبن راشىدتىن، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن مۇسلىمدىكى زۆھرىنىڭكى قېرىندىشى ئىدى. ئۇ ھەمزىدىن. مانا ئاڭلىدى بۇ ھەمزە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراش مەسىلىسىدە بۇنىڭدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى سوراپ، مۇشۇنداق ھەدىس قانداق بولدى يۇقىرىقى؟ ئاشۇ ھەدىسنىڭ ئۆزىنى ما سەنەدتىن مۇشۇنداق نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. بۇ ئاللا تائالانىڭكى لا يسألون الناس إلحافا دېگەن ئاللانىڭ نېمىسىدۇر؟ سۆزىنىڭ بابىدۇر دەيدۇ. مانا سورىمايدىلار ئۇلار، يەنى ئېھتىياجى بار، مانا تەقۋا، مۇتتەقى بولغان كىشىلەر ئىنسانلاردىن ھەددىدىن زىيادە بەك نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ دېدى. ئىلھاپ دېگەن نېمە گەپ؟ ھەددىدىن، چېكىدىن ئاشۇرۇۋېتىش. يەنى بىر نەرسە بەك چېكىدىن ئاشۇرغاندا ئىلھاپ دەيدۇ. يەنى بۇلار ئىنسانلاردىن سورىغان بەك زىيادە ئۇنداق نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ. سورىماي قانداق قىلىدۇ؟ ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، قىلمىسا قەتئىي بولمايدىغان ۋاقتىمىزدا مۇشۇنداق بىر قاتار بىر ئىككى ئېغىز دەپ قويىدۇ. مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم مۇشۇنداق بولۇشى كېرەك. ئەگەر سورىمىسا قەتئىي بولمايدىكەن، ئېھتىياجى باركەن، رەسمىي. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئۆلۈپ قالىدىكەن، يا بىر ئىش بولىدىكەن، يا پاراڭ چىقىدىكەن، بىر ئىش بولىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بەك ھەددىدىن زىيادە ئۇنداق قىلماي، نورمال مۇنداق بىر ھالەتتە شۇ بولۇش. قېنى ئېھتىياج قانچە بولسا شۇنداقچۇ سوراشى كېرەك دەيدۇ. ۋە يەنە ئىككىنچى تېما، ۋە كەمىل غىنا. ۋە قانچىلىكتۇر بايلىق. ئەمدى بايلىق قانچىلىك؟ يەنى بىر ئادەمنىڭكى سورىمايدىغان ھالەتتە بولۇش قانچىلىك نەرسە بولغان بولسا، بۇ ئادەمنى سوراشقا بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ مانا ئالدىنقى، مانا باشتا دېگىنىمىزدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىدە، 50 دىرھەم بىر ئادەمنىڭكى پۇلى بولغان بولسا، بۇ 50 دىرھەم دېگەن گەپ، يەنى 20 گرام ئالتۇن دېدۇق. مانا مۇشۇنداق، 20 گرام ئەتراپىدا ئالتۇن، شۇنىڭ قارشىلىق پۇل. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەم نېمە بولىدۇ؟ باي بولۇپ، بۇ ئادەمنىڭكى، يەنى زاكات بېرىش نېمىسى بولمىسىمۇ، تۇرمۇشنى قامداش نەرسىگە يېتىدۇ. يەتكەندىكى بۇ ئادەمنى سوراشقا بولمايدۇ. مانا بۇ. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ۋەلا يەجىدۇ غىنەن يۇغنىھى» دېگەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ۋە يەنە مىسكىن دېگەن نېمە؟ بۇ ھەدىسنىڭ بىر قىسمى. مىسكىن دېگەن ئۇ يەر خەقنىڭ ئالدىغا كېلىپ، مۇنداق نېمە، بىر ئىككى، بىر لوقما، ئىككى لوقما بېرىپ قويسا كېتىدىغان ئادەم ئەمەس. مىسكىن دېگەن نېمە؟ مىسكىن ئانداق بىر كىشىكى تاپالمايدۇ ئۇ كىشى. ئۆزىنى باي قىلىدىغان بىر نەرسە تاپالمايدۇ. تاپالماي ئۇنى خەق قانداق قىلغان گەپ ئايەتكە ئاساسەن، ئۇنىڭكى ئەھۋالىدىن، ئۇنىڭكى تۇرقىدىن قاراپ، مانا قاراپچۇ بىلىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مىسكىن، كەمبەغەل. بۇ ئادەمگە بەرسەك بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. ئۇ يەردە ھەددىدىن زىيادە كېلىپ مۇشتاق ئالىمەن دېگەننىڭ ئۆزى بۇ مىسكىن ئەمەس ئۇ. كونا چاپان بىر نەرسە كىيىۋېلىپ نېمە قىلسا دەيدۇ. ئۆلچەم بۇ. مانا نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى للفقراء الذين أحصروا في سبيل الله دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ جەھىتى، ئاللانىڭ سۆزىدۇر. ئاللا تائالانىڭكى فإن الله به عليم دېگەن ئاللانىڭ نېمىسىدۇر؟ سۆزىدۇر. يەنى مۇشۇ سۆزنىڭ بابى. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا مانا پەقىر بولغان كىشىلەر ئۈچۈن باردۇر. يەنى يۇقىرىقى ئىنپاق قىلىدىغان نەرسە شۇنىڭغىچۇ بېرىمىز. كىمگە؟ پەقىر بولغان كىشىلەرگە. ئۇ پەقىر بولغان كىشىلەر كىم؟ ئۇ شۇنداق بىر كىشىكى، مانا ئاللانىڭ يولىدا توختىتىپ قويغان. يەنى ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دېسە چىقالمايدىغان بىر نەرسە. نېمە قىلىپ، ئۇنى جىھادقا چىقىش ئۈچۈن مىنىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك، ئىشلىتىدىغان قورال بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكى بۇلار مانا ئاللانىڭ يولىدا بۇ توختاپ جىھادقا چىقالمايدۇ. چىقالماي قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ للفقراء الذين أحصروا في سبيل الله. ئۇلار ئۆز يېنىدىن بىر جىھاد قىلىش بىر نەرسە تاپالمايدۇ. ۋە ئىنسانلاردىن نېمە قىلمايدۇ؟ ھەدىيە زىيارەت ئۈچۈن سورىمايدۇ. دەپ ئاللا تائالا ئۈچ تۈرلۈك بىر نەرسە ئۈچۈن دېدى. مانا دېگەندىكى، يەنى مۇشۇنداق بولسا ئۇچان مىسكىن بولىدىكەن، ئاللا قۇرئاندا پەقىر دەپتۇ. مانا مۇشۇ ئادەم مۇشۇنداق ھالەتتە بولغان بولسا سوراشقا بولىدۇ. شۇ بولىدۇ. مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا قانداق بىر نەرسە قىلساڭلار، جەزمەن ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ بىلىپ تۇرىدۇ، دېدى. فإن الله به عليم. ئاللا بىلىپ تۇرىدۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن، فإن الله به عليم. ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن بولغاندىكىن، يەنى بىر نەرسىنىڭكى سوراشنىڭ ئۆزىدە ھەددىدىن زىيادە سورىماسلىق كېرەك. مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم يۈزى قارا قىلىپ. مانا قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئادەمنىڭ سوراشقا ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا باي، ئۆزى بىھاجەت قىلىدىغان نەرسە بولماسلىقى كېرەك. يەنى 50 گرام، يەنى 50 دىرھەم كۈمۈش. ھازىرقى ئەمدى بۇرۇنقى دەۋردە ئاشتاق بولسا، بۇ سەل بىر قەدەر يۇقىرى بولۇشى مۇمكىن، ھازىر تۇرمۇش ۋە ھازا ئېھتىياجغا ئاساسەن. مانا مۇشتاق ئادەم بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مۇئمىن ئادەم مۇشتاق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مىسكىن بولغان ئادەم، مانا ھەددىدىن زىيادە سوراپ، ئىلھاپەن، ئۇنداقچۇ قىلماي، مانا قانداق قىلىدۇ، ئۇنىڭ ئەھۋالى مانداق قاراپ، بەرگەن ئادەم بۇنى قاراپ، ئۇنى بىلىدۇ. شۇ ئادەمگىچۇ بېرىش كېرەك. بۇ ئادەم ئالغان بولسا ھەقلىقچۇ بولىدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبەر بىزگە ھەججاج مىنھال، دېدى ھەججاج، ھەدىس پەيغەمبەر بىزگە شۇبە، دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا مۇھەممەد ئىبن زىياد، دېدى مۇھەممەد، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ئەمەس، مىسكىن. ئانداق بىر كىشىكى تەرك قايتۇرىدۇ ئۇنى بىر لوقما، ئىككى لوقما. يەنى بىر لوقما، ئىككى لوقما مانداق بىر نەرسە بەرسە ئىشىك ئالدىغا كېلىپ، ئۇ كەتكەن ئادەمنى ئۇ مىسكىن ئەمەس. ئۇنى بىز مىسكىن دېمەيمىز، زاھىر قاراپ. مىسكىن دېگەن نېمە؟ ۋەلىكىن مىسكىن ئانداق بىر كىشىكى ئۇ ئادەم ئۈچۈن بايلىق يوق. بايلىق يوق. يەنى ئۆزىنىڭكى ئېھتىياجى قامدىغۇدەك بىر نەرسىچۇ يوق. ۋە لېكىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ھايا قىلىدۇ. ئاشۇنداق يوقتۇرغۇم سوراشتا نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ ھايا قىلىدۇ. ۋە يەنە ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىنساندىن ھەددىدىن زىيادە نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ. ھەددىدىن مۇنداق قىلىپ، مانا ھازىر باغ كەسىپلىشىپ كەتتى ھازىر. شۇنداق ياق دېسىمۇ ئۇلۇۋالىدۇ، ئاشۇنداق قىلىپ بەرمىدى دەپ ئۇرۇشۇپ مۇشۇنداق قىلىدۇ. مانا بىز بۇ ئادەم مىسكىن دېمەيمىز. مىسكىن دېگەن ئادەم، مانا ئۆزىنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن سورايدۇ. ھەددىدىن زىيادە قىلمايدۇ. بىھاجەت بولغان نەرسىنى تاپالمايدۇ. مانا بۇنى ئەھۋالغا قاراپچۇ بىلىمىز. ھايا قىلىدۇ بۇ ئادەم، سورىمايدۇ. ئاي، قىلماي. مانا بۇ مىسكىن بولدى، سىز بەرمەكچى بولسا مۇشۇنداق ئادەمگە بېرىڭلار. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس پەيغەمبەر بىزگە يەقۇب ئىبن ئىبراھىم. دېدى ئۇ يەقۇب. ھەدىس پەيغەمبەر بىزگە ئىسمائىل ئىبن ئۇلەييە. دېدى ئۇ ئىسمائىل. ھەدىس پەيغەمبەر بىزگە خالىد ھەززا. بۇ كىشى بولسا ئىبن ئەشۋادىن. ئىبن ئەشۋا بولسا شابىدىن. دېدى شابى. ھەدىس پەيغەمبەر ماڭا مۇغەيرەت ئىبن شۇبىنىڭكى كاتىپى. دېدى ئۇ كاتىپ. يازدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇغەيرەت شۇبىگە. شۇنداق دەپ يازدىكى، ماڭا بىردە بىر شەينى يازغىنكى، ئۇنى سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان نەرسە ماڭا نېمە قىلغىن؟ يېزىپچۇ ئەۋەتكىن، دېدى. شۇنىڭ بىلەن شۇبە رەزىياللاھۇ تائالا، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا تۆۋەنكى نەرسىنىچۇ يازدى. مەكتۇپنى يازدى. نېمە دەپ؟ ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، دەيدۇ. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا خەلىپە. خەلىپە بولغاندىن كېيىن، مانا مۇغىرە رەزىياللاھۇ تائالا خەلىپىگە بولغان ئادەمگە نېمە بەك مۇۋاپىق، شۇ گەپنى قىلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دەيدۇ، جەزمەن ئاللا تائالا سىلى ئۈچۈن ئۈچ ئىشنى كەرھ كۆردى. يەنى نېمە قىلدى ئۇنى؟ مەكرۇھ قىلىپ بەكەتتى، يەنى ھارام قىلىپچۇ بەكەتتى. ئۇ قاۋۇ قىيلى ۋە قال. دېيىلىپتىمىش، دەپتىمىش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. بۇ نېمە؟ ئاللا ياخشى كۆرمەيدىغان ئىش بۇ. بىرىنچى بۇ. قىيلە ۋە قالە. قىيلە دېگەن مەجھۇل. دەپ، دېيىلىپتۇ. ۋاي، ئايەت ئانداق دېيىلىپتۇ، مۇنداق دەپتۇ. يەنە بىرسى نېمە؟ پالان ئايەت دەپتۇ، مۇنداق دەپتۇ. بۇ بىر گەپ. يەنە بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى قىيلۇن ۋە قىيلەن ۋە قالەن دېگەن بۇ مەسدەر، بۇ پېئىل ئەمەس دەپ قارايدىغانلار بار. ئۇنداق بولغاندىكىن سىلىگە سۆز دېگەن، ئاساسسىز گەپنى دېيىشنىڭ ئۆزىنى مەكرۇھ كۆردى. دېمەكنى مەكرۇھ كۆردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە قىيل ۋە قال دېگەن گەپ زادى بىزنىڭكى ھازىرقى جەمئىيىتىگە ناھايىتى مۇۋاپىق كېلىدۇ. نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى تېگىنى ئۇقماستىنلا، ۋاي، ئا ئادەم ئانداق دەپتىمىش، ما يەنە مانداق دەپتىمىش دەپ قويسا، ئاپىرىپلا ئاندىن كېيىن بۇ ئادەمنى قوپۇپ ئانداق دەپتۇ، مانداق دەپتۇ دەپ. بۇ گەپ راستمۇ، يالغانمۇ؟ مانا بۇ گەپنىڭكى ماھىيىتى بارمۇ، يوقمۇ؟ كىم تەرەپتىن چىققان گەپ؟ بۇنى ئېنىقلىماستىن، بۇ گەپنى دېگەن ئادەم تەقۋا ئادەممۇ ياكى پاسىقمۇ، يالغانچىمۇ؟ بۇ مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن زەرەرلىكمۇ، زەرەرلىك ئەمەسمۇ؟ بۇنى ئايرىماستىنلا ھازىر قانداق قىلىدۇ؟ مانا دەپ دېيىشنىكى ھازىر سەنئەتلىشىپ، رەسمىي كەسىپلىشىپ، ھەتتاكى بۇرۇنقى دەۋرىمىزدە يېقىن بېغى، ھېلىقى يەرگە بېرىپ، جامائەتنىڭ ئارىسىغا بېرىپ كۆرۈشۈپ دەيدىغان ھالەت بولغان بولسا، ھازىر ئۆيدە، ئۆينىڭ ئىچىدە تېخى ياتقان يېرىدە قوپماي تۇرۇپ دەيدىغان ھالەتكە شەكىللىنىپ كەتتى. قولدىچۇ بار مانا ئىنتېرنېت ئالاقە قورالى. ھەممىسى بىر گەپنى مۇشۇ يۆتكەيدۇ، ئاپىرىدۇ. بۇ، مەن مانداق قىلىپ قويدۇم، ئۇنداق ئىش يوق. مانا ما يەردە ئىكەن، مانا ئاپىرىپ قوي، يۆتكەپ قويدۇم. ئۇنداق ئىش، شۇ ئەشەدە يۆتكەپ، ئاشۇنداق قىلغىنىڭىزنىڭ ئۆزى سىزنىڭ دېگىنىڭىز شۇ. بۇ ئەگەر راست بولغان بولسا، قۇتۇلىسىز. ئەگەر بۇ يالغان بولسا، كاززاپنىڭ قاتارىدا ھېسابلىنىپ، ما دۇنيادا بۇ ھېساب يوققۇ زادى، كېتىۋەرسەم، مەن دەپ كېتىۋەرگەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن بۇنى ما ئىككى تەرەپكە پەرىشتە يازىدۇ. يازغاندىن كېيىن سىز بايا مەن يۆتكەپ قويدۇم، ئانداق دەپتىكەن، مانداق دەپتىكەن، ھېچنېمە بولمايدۇ. ئۇنداق ئىش يوق. ئىنسانلارنى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، ھالاك قىلىۋاتىدىغان نەرسە ئىنساننىڭ نېمىسى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلسا دېگەن ۋاقتىمىزدا تىلنى ئىشارەت قىلغان. تىلنى تۇت، تىلىڭنى تۇت. چۈنكى تىل بىر ئادەمنى مانا دىنغا كىرگۈزگەندەك، بۇ ئادەمنىڭ ئۆزىنى دىندىن چىقىرىۋاتىدىغان ھەم پۈتۈن ياخشى ئەمەللەرنى قانداقكى ئۇ ئەكەلگەندەك، ئۇنى يوق قىلىۋاتىدىغان نەرسە مانا ئوۋغاق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تىلنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى تەسۋىرلىگەن. مانا ھازىرقى دەۋردە قاراپ باقايلى، ئەڭ ئېغىر ھارام بولغان نەرسىنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇ. ئىككىنچىدىن، مالنى زايە قىلىۋېتىشنى. بۇنى نېمە قىلدى؟ بۇنى مەكرۇھ قىلدى ئاللا تائالا. يەنى ئاللا تائالا سىزگە مال بېرىپتۇ. مالنىڭكى ئۆزىنى ئۆز لايىقىدا ئىشلەتمىسىڭىز، يەنى بەرگەن مالنىڭكى ئۆزىنى دىننىڭكى تەرەققىياتى، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى، مانا قۇرئانى كەرىمنىڭكى راۋاجلىنىشى، خەقنىڭكى ئەخلاق ۋە ئۇنىڭكى ئېتىقادى تۈزۈلىدىغان يەرگە ئىشلەتمىسىڭىز، مالنى نېمە قىلىۋاتقان بولىسىز؟ زايە قىلىۋاتقان بولىسىز. ئاللا تائالا سىزگە بەرگەن مالنى زايە قىلىۋاتىسىز. شۇنىڭدەك بۇنىڭ دائىرىسى ناھايىتى كەڭ. شۇنىڭدەك ئاللا تائالا سىزگە بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئۇ كىشىلەرگە بولغان ئۇ زاكات ۋە ئۇنىڭدىن باشقا غېرىب مىسكىنلەرنىڭ ۋە ئىشلىتىۋاتقان مۇھىم يەرنىڭ ھەققى بار. ئۇنىچۇ بەرمەپسىز. شۇنىڭدەك ھەددىدىن زىيادە قانداق قىلىپسىز؟ ئۆي ياساپسىز. شۇنىڭدەك مانا مېھمان قىچىدىم دەپ ھەددىدىن زىيادە ھەشەمەتلىك كۆز-كۆز قىلىپ مۇشتاقچۇ ۋاي دەپ 5، 10، 15 خىل يېمەكنى نېمە قىپسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشتا ئېتىپسىز، بۇيرۇتۇپسىز، ئەكىپسىز، بۇ ئېشىپ قېپتۇ. بۇ نېمە؟ زايە قىلىۋېتىش بولغان بولدى. شۇنىڭدەك ئۆز ئىلكىدە ئىشلىتىشكە ئىمكان بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم تاشلىۋېتىپتۇ. قانداق قىلساڭ مەيلى دەپ. كارى بولماپتۇ. مانا مۇشۇنداق قىلىۋېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ زايە. بۇ نېمە قىلغان بولدى؟ زايە قىلغانلىق بولدى. ئۇنىڭدىن باشقا ئۆزى بېقىشقا تېگىشلىك بولغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلماپتۇ؟ باقماپتۇ. ئاللا تائالا پۇل بېرىپتىكەن. پۇل بەرسە ئۇ ئادەم سىقىپ، بالا-ۋاقىلىرىغا مانا ئوبدان تۇرمۇش قىلىپ، قانداقچۇ قىلىپ بەرمەپتۇ. ئۇنى خەقنىڭ قولىدا قالتىپ قويۇپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم مالنى نېمە قىلغان بولىدۇ؟ زايە قىلىۋاتقان بولىدۇ. يەنى دېمەك، مالنى زايە قىلىۋاتقانلىق دېگەن نېمە؟ ئۇنىڭكى دائىرىسى ناھايىتى جىق. يەنى ھەق بولمىغان يەرگە ئىشلىتىش، تاشلىۋېتىش، پايدىلانماسلىق. بۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭكى زەرىرىغا، ئىسلام دىنىنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مۇسۇلمانلارنى سەت كۆرىدىغان، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئەخلاقى مۇشۇ تەرەپنى بۇزىدىغان. مۇشۇ يەرگە ئىشلىتىپتۇ. ئىشلىتىپ قانداق قىپتۇ؟ شۇ يەرگە نېمە قىلىمىز دەپ، بالىنى ئوقۇتىمەن دەپ، بىرگە ئاتاپ قويسا، شۇنىڭغا پۇلنى خەجلەپتۇ. شۇ قىلىش ئارقىلىق بۇ پۇلنى خەجلەپ، بۇ بالىلار ئۇ يەردە شۇنداق ئەخلاقلىق، شۇنداق ناچار، شۇنداق ئېتىقادسىز، شۇنداق دىنسىز، ئاتېئىست، مانا مۇشۇنداق بىر ئادەمچە چوڭىپتۇ. چوڭ بولۇش ئارقىلىق بۇ ئادەم مانا نېمە بولدى بۇ؟ مۇسۇلمان زەرەر ئادەم بولدى. شۇ يەرگە پۇل خەجلىگەن بولسا، بۇمۇ زايە قىلغانلىق بولىدۇ. بۇ نېمە؟ ھارام. شۇڭا پۇلنى نەگە خەجلەگەنلىكىنى دىققەت قىلىشىمىز كېرەك. ئۈچىنچىسىدىن، سوئالنىڭكى كۆپ بولۇشى نېمە قىلدى؟ نېمە قىلدى؟ ئاللا تائالا كەر كۆردى. يەنى ھەددىدىن زىيادە سوراپ كېتىپ، ۋاي بەرسىلە، ئالسىلا، ۋاي ئانداق قىلسا دەپ ئاش داۋاملىق بۇنداق بىر كەسىپلەشتۈرۈشنىڭ ئۆزىدىن مانا ئاللا تائالا سىلىگە نېمە قىلدى؟ ئۇنى سەت كۆرسەتتى. كەر كۆردى دەپ مانا شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا مۇشۇ گەپنى نېمە قىلغان؟ ئەۋەتكەن. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇ ھەدىسنىڭ ئۆزى ئۈچ كەلىمە بولسىمۇ، لېكىن بۇنىڭ مەنىسى ناھايىتى جىق. ئەخلاق تەرەپتىن بەك نېمە ئۇ جىق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئۇزەير زۆھرى. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى يەقۇب ئىبن ئىبراھىم، بۇ كىشى بولسا ئۆزى ئاتىسىدىن، ئاتىسى بولسا سالىم كەيساندىن. سالىم كەيسان بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئامىر ئىبن سەئدتىن. بۇ ئادەم ئۆزى ئاتىسىدىن، دېدى ئاتىسى. بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇنچە بىر قەۋمگە بىر نەرسە بېرىپتۇ. ۋاھالۇكى مەن ئۇلارنىڭ ئىچىدە ئولتۇرغۇچى ئىدىم. مەن ئۇلارنىڭ ئىچىدە ئولتۇرۇۋاتىتتىم. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئامىرنىڭكى ئاتىسى سەئد. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنىڭ ئىچىدە بىر ئادەمنى تەرك ئېتىپتۇ، بەرمەپتۇ. ئۇنىڭغا نېمە قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بەرمىدى. بەرمىگەندىن كېيىن بۇ ئىش ماڭا ناھايىتى ھەيرانلىق تۇيۇلدى. ھەيرانلىق تۇيۇلغاندىن كېيىن بەس تۇردۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. قېشىغا تۇرۇپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يوشۇرۇن گەپ قىلدىم. يوشۇرۇنچۇ دېدىم. يوشۇرۇن دەپ دېدىمكى، ما لەكە ئەن پۇلانى. نېمە بولدى پالان ئادەمگە سەن بەرمەيسەنغۇ؟ قالغانلىرىغا بېرىپ ئۇنىڭغا بەرمەيسەنغۇ؟ قەسەم ئاللاغىكى، جەزمەن بۇ ئادەم مەن مۇئمىن دەپ كۆرىمەن. بۇ مۇئمىن ئەمەسمۇ بۇ ئادەم؟ قالغانلىرىغا ئوخشاش. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋە مۇسلىمەن. سەن مۇئمىن دەپ كۆرۈپ، سەن مۇئمىن دەپ كۆرۈپسەن، ئەۋە مۇسلىمەن. ئايا مۇسۇلمانمۇ بۇ؟ سېنىڭ بىر ئادەمنىڭ مۇئمىن، مۇئمىن ئەمەسلىكى نېمىگە ھېساب؟ قەلبكە ھېساب. سەن قەلبىدىكى نەرسە بىلەلامسەن؟ بىلەلمەيسەن. ئۇنداق بولغاندىكىن، يا مۇسۇلمانمۇ سەن؟ يا مۇسۇلمانمۇ دە. مەن مۇسۇلمان كۆرىمەنمۇ دە. ئەۋە مۇسۇلمان. يا مۇسۇلمان كۆرەمسەن؟ يا مۇسۇلمان كۆر. دېگەندىن كېيىن دېدى يەنە ئۇ دادىسى، شۇنىڭ بىلەن ئازراق تۇردۇم. ئازراق تۇرغاندىن كېيىن يەنە ماڭا بۇ ئادەمنىڭكى ھەققىدە بىلگەن نەرسىنىڭ ئۆزى غالىب كەلدى. ئۇ قاراپ تۇرۇپ، ياخشى ئادەم تۇرسا، ئوبدان ئادەم تۇرسا، مۇئمىن تۇرسا بۇ، نېمىشقا بەرمەيدىغان دەپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىپ، يا رەسۇلاللا، ۋاي پالان ئادەم نېمىشقا بەرمەيلا دېسەم، قەسەم ئاللاغا مەن بۇ ئادەمنى مۇئمىن كۆرىمەنغۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا مۇسۇلمان كۆرەمسەن بۇ ئادەمنى؟ دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى ئاتىسى، شۇ تۇردۇم، يەنە ئازراق. يەنە بۇ ئادەمنىڭ ھەققىدە بىلگەن نەرسە يەنە غالىب كەلدى. غالىب كەلگەن دېدىم مەن، يا رەسۇلاللا، پالان ئادەم نېمىشقا بەرمەيلا؟ قەسەم ئاللاغا، مەن بۇ ئادەمنى مۇئمىن كۆرىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسۇلمانمۇ؟ مۇسۇلمان كۆرەمسەن؟ دېدى. دەپ، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا كىتابىل ئىماندا ئۆتۈپ كەتتى ئەمدى. بۇ يەردە ئىمان نەدە بولىدۇ دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە بۇ. جەزمەن مەن ھەر ئاي نېمە بېرىمەن بىر ئادەمگە. مەن بىر ئادەمگە بىر نەرسە بېرىمەن. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭ باشقىسى ماڭا ئۇ ئادەمدىن بەكرەك ياخشىدۇر. مەن ئۇ ئادەمدىن ما ئادەم بەكرەك ياخشى. ياخشى ئۇ ئادەمگىنىڭ ئۆزىگە مەن بەرمەسلىكىم مۇمكىن. بەرمەي مۇمكىن. نېمىشقا؟ شۇنىڭكى جەھىتىدە نېمە ئۈچۈن بۇ ئادەمگە بەرمەي، ماندىغىراق ئادەمگە بېرىمەن دېسە، شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىكى يېقىپ تاشلانغان بۇ ئادەمنى ئوتقا، دوزاخقا يۈز جەلەپ. يۈز جەلەپ تاشلايدۇ قورقۇپ، مەن ئۇ ئادەمنى شۇ يەردە قۇتۇلدۇرۇۋالاي، پۇل بېرىش ئارقىلىق دەپ، ما ئادەمنىڭ ئىمانى مۇستەھكەم بولسىمۇ، بۇ ئادەمگە بەرمەي، مەن ما ئادەم تېخى يېڭىدىن ئىسلام دىنىغا كىرگەن، دىنىي ئېتىقاد ئاجىز، مەن مۇشۇ ئادەمنى مەن دوزاخقا كىرىپ قېلىشتىن قۇتقۇزۇش ئۈچۈن ماشۇنداقچۇ بېرىمەن. مېنىڭ بېرىشىم سەۋەب مۇشۇ، دېدى. يەنە ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. يەنى بۇ ئاتىسى سالىھ، سالىھ ئىبن كەيساندىن، يەنى يەقۇب ئىبن ئىبراھىم. يەنى ئۆزى ئاتىسىدىن، ئاتىسى بولسا سالىھ كەيساندىن. سالىھ ئىبن كەيسان بولسا ئىسمائىل مۇھەممەدتىن. شۇنداق دەپ جەزمەن ئىسمائىل دېدى. ئاڭلىدىم مەن، مېنىڭ ئاتامدىن ھەدىس بايان قىلىپ بەردى. مۇشۇنى نېمە قىلدى؟ ھەدىس بايان قىلدى. يۇقىرىقى ھەدىسنىڭ ماڭا قىلغان ئاتام رىۋايىتى بۇمۇ بار دەيدۇ. بۇ ھەدىستە مۇنداق دېگەن مېنىڭ ئاتام دەيدۇ. شۇڭا ئۇردى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ئۆزىنىڭ قولى بىلەن، مېنىڭكى، ئۇردى. يەنى قولى مۇنداق پوپىلاپ ئۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن مېنىڭكى گەدىنىم بىلەن دولامنىڭ ئوتتۇرىدا جۇغلىدى. گەدىنىم دولام مۇنداق تۇتۇپ، مۇنداق ئۇرۇپ، گەپچۇ قىلدى. ئاندىن كېيىن دېدى، ئەقبىل ئەي سەئدۇ. قوبۇل قىل ئەي سەئد ياكى ئالدىڭنى قىل ئەي سەئد. جەزمەن مەن بىر ئادەمگە بېرىمەن دەپ ما ھەدىسنى داۋاملاشتۇرۇپ، مۇشۇ يەرگىچە مۇنداقچۇ رىۋايەت بار ئىكەن ما ھەدىستە. دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى دېمەك، يەنى باشقۇرغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ پۇقراسىنىڭ ئەھۋالىنى قانداق بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بەك بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن يېنىدىكى ئىشنىڭ سىرتىدىكى ئادەم بۇنى ئارىلاشماسلىقى كېرەك. بۇنى ئارىلاشماسلىقى كېرەك. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھەر بىر ئادەم قانچىلىك بەرگەن، نېمە ئۈچۈن قانچىلىك بەرگەن بۇ ئادەم بىلىدۇ. بۇ. شۇڭا دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي، قۇرئانى كەرىمدىكى فەكۇبكىبۇ، ئايەتتە مۇكىببەن دېگەن ئايەت، ھەدىس چىقتى ئەمەسمۇ؟ چىققاندىن كېيىن ئوتقا، مەن دوزاخقا يۈزلەپ تاشلىنىدۇ دېدى. قۇرئانى كەرىمدە كۇبكىبۇ دېگەن ئايەت نېمە بولسا، كۇبكىبۇ دېگەن قۇلىبۇ دېگەن گەپ، يۆتكىلىدۇ دېگەن گەپ. يەنى پۇتى ئۈستىگە، كاللىسى تۆۋەنگە، يەنى يۈزلەپ دېگەن شۇ. ئەمدى قۇرئانى كەرىمدىكى مۇكىببەن دېگەن ئايەت بار، سۈرە مۇلكتىكى. نېمە دېگەن گەپ؟ مۇكىببەن دۈم چۈشكەن ھالەتتە دېگەن گەپ. يەنى ئەكەببەر رەجۇلۇ دەيدۇ. يەنى قانداقكى بولسا ئۇ ئادەمنىڭ قىلىقى، مانا، بىر ئادەمگە ۋەقە بولمىغان ھالەتتە بولسا. يەنى بىر ئادەم، بىر ئادەمنىڭ قىلىقى، بىر ئادەم مۇنداق چۈشەمدىكى دېمىگەن ھالەت كۆپ پۇتى مۇشۇنداق چۈشكەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەكەببەر، يەنى دۈم چۈشتى دەيمىز بىز ئەمدى. ھە، مۇشۇنچۇ دەيدۇ. قاچانكى ۋەقە بولسا پىل. دەيسەن، نېمە دەيسەن، ئاشۇنداق، قارىماستىن، ئاشۇنداق بىر ئىشنىڭ ئۆزى ئاشۇنداق دۈم چۈشكەن بولسا، ئۇنىڭغا دەيسەن، كەببەھاللاھۇ لىۋەجھىھى ۋە كەببەبتۇھۇ ئەبەن دەيسەن. ۋە كەببەبتۇ ئەنە دەيسەن. ئۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى يۈزلەپ دۈم چۈشۈرۈۋەتسۇن. مەن بۇ، مېنى، مەن بۇ ئادەمگە مەن يۈزلەپ دۈم چۈشتۈم دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان شۇ گەپ دەيدۇ. ئىمام بۇخارىينىڭكى مۇشۇنداق ھەدىستە، يەنى غەرىب بىر لۇغەت چىقىپ قالسا، بۇنى قۇرئانى كەرىمدىمۇ، مانا قانداق بىر ئاش توغرىلىق بىر ئايەت ياكى كەلىمە بولغان بولسا، بۇنى تەپسىر قىلغان ئادەت بار. شۇ بۇ يەردە تەپسىر قىلىۋاتىدۇ ئەمدى. نېمىدىكى؟ ھەدىستىكى مۇكىببەن دېگەن ئاشۇ ھەدىس بار، ئەنە. مانا شۇ، دوزاخقا ئاشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ دەپ ئەمدى. مانا، ئەيەكۇببە. ئەيەكۇببە فىننار ئەلا ۋەجھى دېگەن، ئاشۇ كەببە يۇكىببۇ يا كەببە يەكۇببۇ دېگەن بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ تەپسىرىنى قىلىۋاتىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىسمائىل ئىبن ئابدۇللا، دېدى ئىسمائىل، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىمام مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن. ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ يازما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەمەس، مىسكىن. مىسكىن، غېرىب مىسكىن. ئانداق بىر كىشىگە ئايلىنىدۇ، ئۇ ئادەملەرگە نېمە قىلىدۇ؟ ئايلىنىدۇ. ئۇنىڭ بارىدۇ، بۇنىڭ قېشىغا بارىدۇ، ئۇنىڭ بارىدۇ، بۇنىڭ بارىدۇ. بۇ مىسكىن ئەمەسكەن. بۇ ئادەمنى ئاندىن كېيىن بىر لوقما ۋە ئىككى لوقما قايتۇرىدۇ. خەقنىڭ ئايلىقى بېرىپ، 1 پۇڭ، 2 پۇڭ بەرسە يېنىپ كېتىدۇ. بۇنى بىز نېمە دېمەيمىز؟ مىسكىن دېمەيمىز. يەنى بۇنداق ئادەمگە سىز خەير ئېھسان قىلسىڭىز، بۇنى بەرمەڭ دەيدۇ. مىسكىن ئەمەس. ۋە بىر خورما، ئىككى خورما بەرسە ياندۇرۇۋاتىدۇ، بۇ ئادەم مىسكىن دېيىشۇ دېگىلى بولمايدۇ. لېكىن مىسكىن ئانداق بىر ئادەمكى تاپالمايدۇ، ئۆزىنى بىھاجەت قىلىدىغان بىر بايلىق تاپالمايدۇ. ۋەيلا بۇ ئادەمنىڭكى مىسكىن ئىكەنلىكىنىچۇ سېزىپچۇ بىلىنمەيدۇ. مۇنداق قاراپچۇ بىلىنمەيدۇ. شۇ ئادەمگە ئاندىن كېيىن نېمە قىلمايدۇ؟ بىلىنگەن بولسىدى، ئۇ ئادەم نېمە قىلىنىدى؟ سەدىقىچۇ قىلىنىدى. ئۇنداقچۇ قىلىنمايدۇ. قاراپ باقسا، ئەھۋالنى ھېچ بىلمەيدۇ. ناھايىتى ئوبدان كۆرۈنۈشى. ئەمما خەقنىڭ ئالدىغا بېرىپ، ھوپ دېمەيدۇ. بۇ مىسكىن شۇ. ئەمەلىيەتتە ئۆزىنىڭ تۇرمۇش قامدىدا بىر نەرسە يوق. ۋە تۇرمايدۇ بۇ ئادەم. تۇرۇپ ئىنسانلاردىن سورايدىغان ئىشنىچۇ قىلمايدۇ. قىلماي ئۆزىنىڭ ئۆيىدە تۇرۇپ، ئۆز ئىشى بىلەن قىلىپ، بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ئاز تىلەمچىلىدەك، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. مانا بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى، مانا مىسكىن، بىچارە، غېرىب، خەير ئېھسان قىلىدىغان جاينىڭكى ئۆزىچۇ مۇشۇ ئىكەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە بۇنىچۇ بېرىمىز. دەيدۇ. ئەمدى ھازىر كۈندىچۇ بۇنداق بىر ئادەم ناھايىتى ئاز. ھازىر ئەمدى بۇ تىلەيدىغان تىلەمچىلەرنىڭ ئۆزى ئوۋۇپ كېتىپ، ئوبدان ئادەم قىلىۋالغان ئىش شۇ بار ئەمدى. بۇنىڭغا قارىتا شۇ ياردەم قىلىدىغان يەرنىڭ ئۆزى، كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا شۇ دىققەت قىلىش كېرەك ئەمدى. داۋاملىق كېلىپ بەرسە ئۇنى قىلماي. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە بىزلەرگە ئۆمەر ئىبن ھەفس ئىبن غىياس، دېدى ئۆمەر. ھەدىس پەيغەمبەر ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەمەش، دېدى ئەمەش. ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇ سالىھ. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرىدىن، ئەبى ھۇرەيرە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر ئاينى ئالسۇن، سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئاغامچىسىنى، تانىسىنى مېنى ئالسۇن ئۆيدىن، ئاندىن كېيىن ئەتىگەندە ماڭسۇن. گۇمان قىلىمەن، دەيدۇ ئەمەش. مانا گۇمان قىلىمەن، بۇ ئەبۇ سالىھنى دېدى. تاغقا نېمە قىلسۇن؟ ماڭسۇن. يەنى بۇ ئەبۇ سالىھ ئەبۇ ھۇرەيرىدىن ئىلەل جەبەلى دەپ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. بىر رىۋايەت يوقكەن، مانا بار. يەنى تاغقا ماڭسۇن. ئاغامچىنى ئېلىپ ئۆيدىن تاغقىچۇ ماڭسۇن. شۇ بىلەن بۇ ئادەم تاغدا ئوتۇننى تەرسۇن، ئوتۇن تېرىپ بۇ ئادەم ساتسۇن ۋە ئاندىن كېيىن يېسۇن ۋە ئۇنىچۇ ئىمكان بولسا سەدىقە قىلىپ بەرسۇن. مەن مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن ياخشىدۇر. شۇنىڭدىكى ئىنسانلار نېمە قىلسۇن؟ سورىسۇن. ئىنسانلاردىن سوراپ مۇنداق يېيىشتىن، مەن مۇشۇنداق قىلغىنى ئىشلەپ، ئاشۇ كىچىككىنە بولسۇن، ئۆزى تۇرمۇشىنى ئىشلەپ ھەرىكەت قىلىپ قىلغىنىچۇ، بۇ ياخشى دېدى. مانا بىزنىڭكى دىنىمىز مۇشۇنىڭغا بۇيرۇيدۇ. ئىشلىمەي يېتىپ، خەقتىن تىلەپ يەڭ دەپ يېمەيدۇ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى مۇسۇلمان ۋە ئىسلام دىنى ھاقارەتلىشىۋاتىدۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە. خاتىرىسى تۇرۇپ كەتكەن بۇ ئادەملەرنىڭ ئۆزى. ئەمما ئاغزى نېمە؟ شۇنداق داۋا چوڭ. مەن مۇجاھىد، مەن ھىجرەت قىلىپ چىقتىم دىننى دەيدۇ. ئەمما دىنىمىزغا شۇنداق ھاقارەتلەرنى ئىشىنىچۇ قىلىدۇ. ھەتتاكى بۇ كەلگەن نەرسە ئۆزىدە بىر يەردە شۇنداق، بىر-بىرسى ئىشتىشىپ، ۋارقىرىشىپ، تۇردىسى تۇرماي، ئاشۇ نېمىدەك، مانا ئاشۇ بىر نەرسە دۈم چۈشكەن نەرسىنىڭكى ئۆزىدەك، ئاشۇ چىمىندەك، مانا ئاشۇنداق ھالەتتە قىلىپ، مانا ئىسلام دىنىنىڭكى، ئۇيغۇر خەلقىنىڭكى ئابرۇيىنى تۆكۈۋاتقان ئىشنى كۆرۈۋاتىمىز. بۇ توغرىمۇ؟ ۋاي، بۇ ھازىر دۇنيادا ھېچقانداق يەردە ئىشسىز، ئىش يوق دېگەن يوق. ھەر يەر دېۋاتىدۇ، ئىشلىسۇن دېۋاتىدۇ. ھە، ماقۇل. بالىۋاقىلىرى باركەن، كىچىككەن، ئاغرىقكەن، چوڭكەن، ئۇ باشقا گەپ. تېنى ساغلام، ياش تۇرۇقلۇغان، مانا ئىش بار تۇرۇقلۇق بۇنداق ئىشنى قىلماي، ئاشۇنى قىلىۋاتقان مەخسۇس كەسىپ قىلىۋاتقان ئىنسانلار بار. مانا بۇلارنىڭكى ئاشۇنداق قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نەرسىگە ئامال بولسا بەرمەسلىك كېرەك ئۇنىڭغا. بۇنىڭغا ئەسلى ئالىدىغان ئادەمگە بېرىپ ئەمەس، شۇ يەيدىغان غېرىب مىسكىنلەرنى تارقىتىدىغان ئادەم ئۆزىگە ئىزدەپ بېرىپ، ئۆيىگە ئاپىرىپ بېرىشى كېرەك. بۇنى ئىزدەپ يۈرۈپ، تەكشۈرۈپ، بۇ ھەدىس مۇشۇنى ئۇقتۇردى ئەمدى. دېدى ئەبۇ ئابدۇللا، سالىھ ئىبنى كەيسان ئىمام زۆھرىدىن چوڭ دەيدۇ. سالىھ ئىبنى كەيسان. بۇ سالىھ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى نېمە قىلغان؟ تاپقان دەيدۇ. ئەمما ئىمام زۆھرى بۇ ئادەمنى نېمە قىلمىغان؟ تاپمىغان. بۇ يەردە ئەبۇ سالىھ، ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلدى دېدى يا، ئەبۇ سالىھ كەيسان. ئانداق بولغاندىكىن، يەنە بىر رىۋايەتكە قارىغاندا زۆھرىلا ساھابىدىن رىۋايەت قىلىدىكەن، ساھابىنى زۆھرى تاپمىغان دەيدۇ ئەمدى. چۈنكى ئەبۇ سالىھ كەيسان دېگەن ئادەم 160 ياشقا كىرگەن ئەتراپىدا، ئاشۇنداق، ئۆمۈر كۆرۈپتىكەن. بۇ ساھابىنى كۆرۈپ، ئۇ، تارىخ ھىجرىنىڭ 40-يىلى ئۇ تۇغۇلۇپ، ئاشۇنداق بوپتىكەن. ئۇنداق بولغان. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ گەپنى دېيىشى، يەنى سالىھ كەيسان جەزمەن ئەبۇ ھۇرەيرىدىن بۇ ھەدىسنى ئاڭلىغان دېمەكچى. يەنى بۇ نېمە ئەمەس ئۇ؟ مۇرسەل ھەدىسچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ ھەدىسنىڭ ئۆزى؟ مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بىز بىر نەرسىنى بىر ياردەم قىلماقچى بولساق، ھەددىدىن زىيادە ئالدىمىزغا كېلىپ تىلەپ، ئاشۇنداق ئادەم بەرمەي. مانا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا ئاشۇنى تېپىپ، ئاشۇ رەسمىي ئېھتىياجى بار ئادەمنى، مانا سورىمايدىغان، ئۇنى بىلگىلى بولمايدىغان، نەرسە بىلگىلى بولغان ئادەم. شۇ نەرسىنى شۇ ئادەمگە بېرىشىمىز كېرەك. بۇ ئۇسۇل بۇ. ئەمدى ھازىر ئەمدى بۇ ئىش باشقا بولۇپ كەتكەندىن كېيىن ئەمدى ئۇنى قىلغىلى بولمايدۇ. ھازىر بەرمىسە ئۇ يەردە ئۇرۇشۇپ ئىشتاق قىلىدىغان گەپ. مانا ئاللا تائالا بۇنداق بىر رەزىللىك، بۇنداق بىر ناچار ئەخلاقنىڭ ئۆزىنى ئاللا تائالا ساقلىسۇن. ھەممىمىزنى ئىپپەتلىك، نامۇسلۇق بولۇپ، مانا مۇئمىن، مانا مۇسۇلمانغا لايىق بولۇپ ياشايدىغانغا مانا ئاللا تائالا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.